Bismillah, wa salatu wa salam ala rasulillah. Marhaba, bienvenue à vous tous dans cette soirée. Bidnillah, on va parler principalement de nutrition. Marhaba في هاد الأمسية إن شاء الله بإذن الله اللي غادي نهضروا على التغذية وماشي أي تغذية نهضروا عليها. نهضروا مع التغذية على التغذية والصيام. On va pas parler de n'importe quelle nutrition. Nous allons aborder principalement le sujet de la nutrition et du jeûne. Bidnillah rabbil alamin. اسمحوا لي une seconde, barakallahu fikum, je vais juste annuler. J'ai Voilà. compris. Voilà, bismillah. Je vais commencer tout d'abord. إن الحمد لله نحمده ونشكره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهديه الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله ربي اشرح لي صدري ربي اشرح لي صدري ويسر لي أمري وافتح عقدة من لساني يفقه قولي. Bismillah, wa salatu wa salam ala rasulillah. Bismillah ar-Rahman ar-Rahim, amma ba'd. Donc ça, c'était juste une petite introduction qui était nécessaire. Et le sujet de cette soirée, comme on a dit, c'était la nutrition et le jeûne. Et nous allons essayer d'aborder le sujet dans le cadre d'une forme d'atelier. Ça sera format d'atelier. Donc, il y aura une petite partie d'introduction que je vais faire qui est plutôt à peu près, ça devrait prendre moins de 10 minutes, 15 minutes normalement. OK. Et après, nous allons commencer notre atelier. Bi'idnillah. Il y a une table qui est bien prête, qui est devant vous, que vous êtes en train de voir cette image, en espérant, Inch'Allah, bi'idnillah, que nous allons partager ce beau plat ou ces plats, Inch'Allah, délicieux un jour, في الفردوس الأعلى من الجنة. إذن الأمسية ديال إن شاء الله غادي نهضروا على التغذية ونهضروا على الصيام. وباذن الله رب العالمين في الاول غادي نهضر غير يعني بطريقه نظريه، يعني غادي واحد 10 دقائق 15 دقيقه غادي نتكلم شويه، ومن بعد ان شاء الله غادي نحاولوا نديروا ان هذا اللقاء ديالنا يكون لقاء تفاعلي باذن الله. اذا غنبدا بايه من القران الكريم. يا ايها المصاجين بعد المصاجين بسم الله الرحمن الرحيم. يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات. Ce verset coranique est ce verset de Sourate Al-Baqarah dans lequel Allah Azza wa Jal annonce aux croyants, il a écrit ou il vous a imposé de jeûner, un jeûne en fait qui, comme ça a été imposé à ceux qui étaient avant vous, et ce jeûne-là, il va durer quelques jours. Après, dans la suite du verset qu'on va entamer, on va revenir sur ce verset pour le continuer par la suite. Donc, nous sommes à la veille du Ramadan. Quand je dis la veille du Ramadan, quelques jours, nous sommes presque, peut-être le Ramadan est prévu normalement pour la fin de la semaine. Ça dépend des pays. Donc, Inch'Allah, بإذن الله قربنا نوصلوا رمضان باذن الله. رمضان كتب لي ان شاء الله يعني رب العالمين الله يبلغنا رمضان ان شاء الله باذن الله. اللي منتظر يا اما في الاخر ديال هذا الاسبوع باذن الله باش نبداو الصيام ديال رمضان باذن الله. اذا الموضوع اليوم كيفاش اللي نهضروا على التغذيه، نهضروا على التغذيه والصيام. الهدف ديال هذه الليله هو نخرجوا بطريقه عمليه ديال كيفاش نصوم وكيفاش ناكل مع الصيام. يعني كيفاش ندير الماكله ديالي مع الصيام، كيفاش ندير التغذيه ديالي مع الصيام، كيفاش التغذيه ديالي تكون متوازنه مع الصيام، كيفاش تكون عندي عاده يعني نخرج من ديك الطريقه ديال الاكل اللي مولفه العام كامل، كيفاش نقدر هذا الشهر ديال الصيام نستفد منه نفسانيا روحانيا جسديا. والتغذية هي غير من الأشياء اللي غادي تكمل لنا بإذن الله. Donc l'objectif tout simplement de cette soirée, de cette série, de toute façon de cette soirée, parce que cette soirée n'est que le début d'un ensemble de soirées qui va tourner principalement autour de la nutrition et le jeûne, mais principalement autour de la santé et du jeûne. Et l'objectif, c'est simplement de répondre à une question qui est très simple, c'est de dire, OK, comment nous pouvons tout simplement profiter de ce mois-ci béni, de ce mois du Ramadan, à la fois en termes spirituels, à la fois en termes physiques, à la fois en termes psychologiques, OK, et l'alimentation et comment se nourrir pendant ce mois. Quelle est la meilleure alimentation que je pourrais avoir durant ce mois? Bien sûr, l'alimentation dont nous allons parler,
est une alimentation qui se veut d'abord une alimentation saine, équilibrée, d'accord, et selon le propre budget de chaque personne, d'accord, et selon aussi les mœurs et les habitudes des personnes. En prenant en considération aussi, nous avons aussi besoin que ce soit une alimentation aussi qui prend aussi l'état de santé de la personne, parce qu'il va de soi qu'une personne qui est touchée par une maladie n'est pas la même chose que pour une personne jeune, une personne en fait, une personne qui est saine, qui n'est touchée par aucune maladie. L'alimentation d'une personne d'un certain âge, en fait, n'est pas la même chose que l'alimentation d'un bébé ou des enfants ou des jeunes. Voilà, l'alimentation des femmes n'est pas l'alimentation des hommes. Des personnes qui travaillent est différente de l'alimentation des gens qui ne travaillent pas. Donc, on va essayer de prendre en considération toutes ces différences بإذن الله. دونك اللي تنهضر بان اللي غادي نحاولوا باذن الله غادي نهضروا على التغذيه او الحاجه التغذيه المتوازنه المعتدله والتغذيه اللي غتعطينا تنفعنا في الصحه ديالنا علما بان كاين عندنا الاختلاف كاين الناس اللي مرض عندهم واحد التغذيه كاين الناس اللي ما مرضش كاين الناس اللي عندهم الصحه ديالهم كاين الناس اللي كبار كاين الناس اللي صغار كاين الناس اللي تيديروا الرياضه كاين الناس اللي ما تيخليو يخدموا اذا غادي نحاولوا نشوفوا باذن الله رب العالمين خلال هذه السلسله اللي غادي تبدا اليوم باذن الله وغادي تبقى معنا ان شاء الله حتى الخامس عشر من رمضان وقيلا من بعد غادي يقدر يكمل شي واحد غادي يكمل في بلاصه باذن الله هي السلسله غادي تدوز ان شاء الله كامل رمضان غير انا غادي نكون حاضر ان شاء الله حتى ال 15 رمضان بعد 15 رمضان ان شاء الله باذن الله الا وقيل الاخت فلوريان ولا شي واحد اخر اللي يكمل ان شاء الله هاد السلسله. دونك ملي تنهضروا على الصيام اول سؤال غادي نطرحوا تقدروا تحلوا لي ميكرو ديالكم بارك الله فيكم. اول سؤال اللي غادي نسولكم شنو انواع الصيام اللي تتعرفوا. Première question que je vais poser simplement c'est quelles sont les différentes façons de jeûne que vous connaissez. Donc, chaque personne, en fait, donnez-moi juste des noms. Donnez-moi juste des noms. Vous me dites, voilà, ben, c'est ce jeûne-là, sans qu'on rentre dans le détail. Dans un premier temps, déjà, quelles sont les sortes de jeûnes que vous connaissez ou mahi anwa' as-siyam, d'accord, li tat'araf. Bismillah. Oui, bismillah ar-rahim. Ben, il y a le silence. Floriane, Oui. marhaba. Tu fais partie des organisatrices, marhaba bik, ok? Ah, d'accord. Donc on va laisser plutôt les autres, s'il te plaît. Merci. D'accord, ok, Marhaba. d'accord. Ok. Merci. Allez-y, bismillah, barakallahu fik Floriane. Voilà. Bismillah. الإخوة الأخوات اللي معنا بسم الله اش هما أنواع الصيام اللي تتعرفوا بارك الله فيكم. مالا ترقت. بسم الله. اللي بغى يهضر بارك الله فيكم يقطع الميكرو ديالو ماشي اللي ناصرة سيل تو بلي. ناصرة بارك الله فيك. انا وين بادي. بسم الله. ان كومبريمي وهذا ندير 6 ماما لا ناصرة السلام عليكم. مازال انا ما درت انا واش حنشرب برك. الحمد لله. اوكي. لا ناصرة tu peux couper le micro s'il te plaît. الله يرحم والديكم حلوا الميكرو غير باش تجاوبوا الله يرحم والديكم بارك الله فيكم. السلام عليكم. السلام عليكم. Est-ce que tu peux couper le micro s'il te plaît et tu mets ton micro juste pour répondre بارك الله فيكم. يرحم والديك. Donc اشنو هما la question qui a été posée c'est اشنو هما انواع الصيام اللي تتعرفوا بارك الله فيكم. شكون اللي بغى يجاوب من غير فلوريان؟ السلام عليكم. Est-ce qu'il y a quelqu'un? Salam alaikum, c'est Rabia, c'est la sœur Ayada. Ayada, marhaba. Oui, Bonsoir, je viens Ayada. j'ai réussi à me connecter juste maintenant. Ok, bienvenue Ayada. Donc la question qui a été posée, quelles sont les sortes de jeûnes que vous connaissez? En fait, les types de jeûnes que vous connaissez, tout simplement. Anwa' as-siyam li tat'arfouha. Le jeûne intermittent. Le jeûne intermittent, tu veux dire quoi par intermittent? C'est un jeûne de 16 heures avec une hydratation. إذن الأخت عيادة تهضر على الصيام ديال 16 ساعة يعني 16 ساعة ويعني واللي تناكلوا غير 8 ديال السوايع تنحلوا الوقت ديال الأكل هو 8 سوايع
والوقت اللي ما تناكلوش فيه هو 16 ساعه. هذا الصيام اللي تيدار العام كامل. وي un autre jeûne, est-ce que vous connaissez un autre type de jeûne? Bismillah. Florian, tu peux répondre avec une seule, en donnant une seule réponse, s'il te plaît. Vas-y. Bismillah, Florian. Oui, ben moi je parlais du jeûne, le siyam, le silence. Alors là, ça c'est le jeûne de la parole. Ok. Ah, oui, mais c'est un jeûne quand même. Oui, là, on est en train de parler, le sujet, c'est principalement le jeûne alimentaire. Et non pas le jeûne, et non pas les autres jeûnes qui peuvent y être. D'accord, ok. Parce que j'avais compris que toute forme de jeûne. D'accord, ok. C'est le jeûne alimentaire. D'accord, ok. Donc, Aïada nous a parlé du jeûne. Elle nous a parlé tout simplement du jeûne intermittent. Est-ce que vous connaissez واش تعرفوا النوع الآخر ديال الصيام بارك الله فيكم؟ Florian, toi-même, est-ce que tu connais? Docteur Rizlan, est-ce que tu connais un autre type de jeûne à part le jeûne intermittent? Rima, est-ce que tu connais un autre? Alors, le jeûne musulman, le jeûne qu'on fait. Ok, c'est très bien. Donc, le jeûne. Ok, le jeûne. Vas-y, continue, Smahilia. Le jeûne musulman. Ok, c'est-à-dire, on arrête de manger et de boire. On arrête de manger et de boire de l'aube jusqu'à, c'est-à-dire aux environs de coucher de soleil. اوكي دونك اذا عندنا الصيام الثاني اللي تهضر عليه الدكتور غزلان هو الصيام اللي تنعرفوا الصيام ديال اللي جا به الاسلام الحمد لله اللي هو من الفجر الى المغرب يعني من الفجر الى المغرب من صلاه الفجر الى صلاه المغرب فتنصوموا تنتوقفوا من الاكل من الشرب وما بين المغرب وما بين الفجر يعني في العكس تنقدروا ناكلوا بالليل. بسم الله. Alors nous avons deux jeûnes. لحد الان عندنا جوج انواع الصيام الديني او الاسلامي والجو jeûne intermittent. Il y a encore le jeûne hydrique, c'est ça? Le jeûne hydrique. Qu'est-ce que c'est le jeûne hydrique? C'est le jeûne avec l'eau, en fait, que de l'eau, que du liquide. Ok. إذا الأخت فلوريان est-ce que واش غير بالماء ولا que de liquide? Ils sont différents. Il y a les deux, ils sont différents. Il y a en fait hydrique, c'est uniquement de l'eau. Hydrique, c'est uniquement de l'eau. Voilà, c'est que de l'eau. C'est de l'eau, okay. C'est ça. De l'eau, exactement. إذا تتهضر على واحد الصيام واحد النوع ديال الصيام اللي تنصوموا فيه اللي تنبداو نشربوا غير الماء يعني أنا ما تناخذوا حتى حاجة أخرى. هذا واحد النوع الثالث من الصيام اللي تناخذوا فيه غير الماء. إذا يعني الحاجة الوحيدة اللي تقدروا تشربوا فيه هو الماء يعني النهار كامل تنشربوا غير الماء. بسم الله. واش كاين شي نوع الصيام آخر؟ Est-ce que vous connaissez d'autres types de jeûnes? Je peux dire aussi? Bien sûr. Alors, par contre, il y a le jeûne 6-1 de 24 heures, je crois, c'est pour le repos. C'est pour le repos digestif. Est-ce que ça fait partie aussi? Qu'est-ce que tu appelles? Alors, vas-y, explique-nous qu'est-ce que c'est. Le jeûne 6-1. Je te pose la question, en fait. Le 6-1 veut dire quoi? Le 6, ça veut dire quoi le 1? Moi, je ne sais pas, c'est toi qui l'as dit, ma chère. Ce n'est pas moi. En fait, c'est un jeûne hebdomadaire de 24 heures. C'est un jeûne hebdomadaire de 24 heures. Tu jeûnes pendant 24 heures. C'est bien ça? Sans nourriture, sans boisson, sans rien du tout. Voilà, okay. C'est ça, ouais. C'est ça. Ok. Ça, c'est ce qu'on appelle le jeûne sec. Le jeûne sec, voilà, c'est ça, oui. Jeûne sec. Donc, le jeûne sec, c'est-à-dire c'est يعني هو الصيام اللي ما كاين فيه النشف يعني ما كاين فيه لا ماء لا ماكله يعني ما تنصوموا فريمون صوم ما تنبقاو ناخذوا لا ماكله لا شراب لا حتى حاجه. هذا تسمى يعني لو جون سيك او الصيام الجاف. الصيام الجاف يعني ما تتبقى حتى حاجه تدخل ذات. الصيام اللي كان قبل اللي هضرت عليه فلوريان هو الصيام المائي يعني انت ناخذوا غير الماء. كاين نوع اوسي كاين لو جون نوتريتيف هو اللي تهضر عليه جوفي باغ اكزومبل. سي ان جون اللي تناخذوا غير السوائل. هذا واحد تناخذوا غير السوائل ولكن تناخذوا غير السوائل اللي هي مثلا عصير ديال الخضره ولا عصير ديال الفواكه ولكن ما تناخذوا حتى حاجه اخرى من غير العصير.
بلغ العصير هذا نوتريتيف يعني انه غير مغذي، يعني انه صيام مغذي، انا تنصوم على داك الشيء الاخر وهذا صيام مغذي. اذا فهمنا بان كاين هذه الانواع ديال الصيام. هذه الانواع ديال الصيام بيان سور المهم عندنا هو صيام، غنهضروا على الصيام اللي غادي يقدر يجي ان شاء الله في شهر رمضان اللي هو ديالنا. في الآية القرآنية اللي تحدث عليها من الله عز وجل يقول يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. Parce que Allah Azza wa Jal, ce verset coranique, en fait, il dit aux croyants, il vous est imposé de jeûner un jeûne comme ce qui a été imposé à ceux qui étaient avant vous. Ok? C'est quoi? C'est simplement parce que dans le Coran, Allah Azza wa Jal te donne le siyam ou le jeûne ديال ديني, il n'a pas été imposé uniquement les musulmans. ما تعطاش غير المسلمين, mais il a été donné aux autres aussi. Les juifs, يعني اليهود يصوموا, les juifs jeûnent, et les chrétiens aussi jeûnent. S'il vous plaît, pouvez-vous C'est bon. C'est bon? C'est bon. Merci, docteur. Merci. Okay, merci, Smhelia. Voilà. Merci beaucoup. Donc ce qu'il faut savoir tout simplement que les chrétiens, par exemple, le jeûne des chrétiens, est-ce que quelqu'un connaît le jeûne des chrétiens? Personnellement, non. Les autres, est-ce que vous connaissez ce que c'est le jeûne des chrétiens? Bon, je crois que pour les Juifs, ils jeûnent, je crois, toute la journée sans manger, mais ils se permettent tout ce qui est liquide, à ce que je sache. Je ne sais pas si c'est vrai ou pas. Alors sans manger de viande, non. Ok, donc Rima, elle dit sans manger de viande. Ok, donc Rima, elle dit qu'il ne mange pas de viande. D'accord. Allons-y, continuons. Quoi d'autre? Qu'est-ce que vous connaissez par rapport aux jeûnes des autres religions? Bon. Je vais le micro dialogue. Alors, le jeûne chrétien, en fait, c'est ce qu'on appelle le carême. Est un jeûne qui dure 40 jours. Ok? Est un jeûne qui dure 40 jours. 40 يوم. Le jeûne chrétien, le carême, les chrétiens, ok, c'est ce qu'on appelle la fête de Pâques. Il y a des chocolats. Il y a, en fait, Pâques, c'est la fin du carême. Donc, le jeûne chrétien est un jeûne hydrique, principalement. Ce n'est pas un jeûne sec pendant la journée. Ils peuvent boire uniquement de l'eau. Par contre, les jeûnes chrétiens, c'est que le soir, يقدروا ياخذ واحد pain sec, ils peuvent manger tout simplement du pain sec. Donc المسيحيين عندهم الصيام ديالهم ديال 40 يوم. 40 يوم عندهم تيقدروا يشربوا فيها الماء, وفي الليل تيقدروا الا جاهم الجوع تيقدروا ياكلوا الخبز اليابس. Ils peuvent manger du pain sec, uniquement sec. يقدروا يديروا فيه شويه ديال الزبده, مي ديك الزبده خاصها تكون زبده يعني ما تكونش بنينه, ما تكون فيها لا ملحه لا فيها لا مذاق لا حتى حاجه. Donc ils peuvent mettre aussi du beurre, à condition que ce beurre qu'ils sont en train de prendre, tout simplement, qu'il soit vraiment un beurre qui n'a pas de goût, ok, parce qu'ils interdisent les plaisirs. Voilà, le jeûne chrétien est un jeûne dans lequel on va s'interdire même le plaisir de manger. Et voilà pourquoi leur fête, tout simplement, la fête du Pâques chez les chrétiens, qui est la fête de fin du carême, ben, le premier plaisir sur lequel on saute, c'est quoi? C'est le chocolat. Et pour ça que la fête du Pâques, c'est la fête du chocolat. Parce que tout simplement que dans la tradition chrétienne, c'est qu'on va jeûner pendant 40 jours et à la fin des 40 jours, on va prendre tout simplement du chocolat. Les Juifs, ils sont presque sur le même jeûne, sauf que vraiment, on ne connaît pas vraiment leur jeûne réel. Leur jeûne réel parce que ça a été tellement changé, ça a été tellement modifié. C'est même le jeûne chrétien, il n'y a pas beaucoup de gens qui le pratiquent, voilà. Et même les Juifs aussi, eux, de toute façon, la question dont elle a parlé, Rima, qui est la question de viande, c'est plutôt le jeûne du samedi, c'est As-Sabt. En fait, c'est là où ils ne mangent pas, la viande, c'est là où ils ne mangent pas la viande, ils ne mangent pas de poisson, donc ils ne mangent pas tout ce qui contient des protéines. D'accord? Donc, en fait, leur jeûne, il va commencer plutôt
Il va commencer ce qui est chez les musulmans, l'équivalent du lundi et du jeudi. Eux, ben, ils vont le faire plutôt Tu m'appelais le samedi, donc c'est du vendredi jusqu'à dimanche. Floriane, s'il te plaît, donne l'exemple. S'il te plaît, Floriane. Oui. Tu peux bloquer ton téléphone quand tu veux, quand tu ne parles pas, s'il te plaît. Voilà. Donc, excuse-moi, je m'en fais exprès. En fait, il y a une participante qui a levé la main, en fait, c'est pour ça. alors, je vais juste, je suis en train de parler. Si elle peut parler directement, elle n'a pas besoin. Si quelqu'un lève la main, s'il vous plaît, ما تهزوش يديكم، ما تديروش، ما تستعملوش الآلية ديال استعمل يديكم. هذا واحد اللقاء مفتوح، دونك غادي نهضروا مباشرة. دونك تقدروا تدخلوا تهضروا تسولوا ربيع واش نقدر نهضر، وبسم الله على راسو عين. شكون اللي هاز يديه وبغى يهضر؟ بسم الله. مرحبا. شكون اللي هاز يديه وبغى يهضر؟ اوكي. دونك غادي نهضروا حنا دابا على الصيام، وباش نهضروا على الصيام ان شاء الله باش نكونوا عمليين غادي نسول واحد السؤال للمجموعه الناس اللي كاينين هنا باذن الله. كل واحد باذن الله غادي يقول لنا اشنو غادي الى عرض علينا اش غادي نلقاو في المائده ديال الفطور عنده. Chacun dans l'assise, ok, va répondre à cette question qui est très simple. Je suis invité chez toi et tu me donnes le choix, ok, qu'est-ce que tu me donnes le choix pour rompre le jeûne, qu'est-ce que tu me proposes? Tout simplement. Moi, ce que je veux pas. Alors, la condition, c'est que je veux uniquement ce que tu me proposes, ce que tu as l'habitude à table. Parce que je sais que les Marocains sont des généreux, les Arabes sont des généreux, les musulmans sont généreux avant tout. Et les musulmans, de toute façon, même si sa table elle est vide, quand il y a quelqu'un, il va la remplir. Moi, j'ai besoin de savoir simplement la question qui est simple qu'on me pose là, c'est, ok, la table pour la rupture du jeûne, qu'est-ce qu'elle contient? Bismillah. Salam alaikum. Wa alaykoum salam, Ayada. Oui. Alors moi, je suis assez simple. Donc, ce que je vais te proposer, c'est je t'invite. Inch'Allah ta'ala. Tu me proposes ce que tu vas prendre. Hein? Tu vas pas, oui, ce que je vais prendre. Rien me donne de plus. Bismillah. Oui, ce que je vais prendre. Du coup, une soupe d'orge. Soupe d'orge. Oui, une soupe d'orge. Cher, oui. Yes. Bon, il y aura de l'eau. C'est quoi? C'est un bol, 2 bols, 3 bols? C'est quoi? Combien tu vas me donner? Donnez-moi la quantité, s'il vous plaît. Un bol, ça sera suffisant. Un bol d'orge. Okay, un bol de soupe d'orge. Ok. Oui. Soupe d'orge avec quoi? C'est de l'orge avec quoi? C'est uniquement de l'eau? Elle est cuite comment cette orge? Elle est cuite, en fait, elle va être cuite dans l'eau avec de l'huile d'olive. D'accord. Okay. D'accord, bismillah. Après. Un petit peu de sel de l'Himalaya, si tu veux. Oui. Ok. Ensuite, je mettrai 2 dattes. 2 ou 3 dattes. Qu'est-ce que tu me proposes au départ? De l'eau. Pour rompre le jeûne. Dès le départ. Qu'est-ce que tu me proposes? De l'eau. Ok. De l'eau. La soupe d'orge, si tu veux. Ou alors tu pries et après tu viens manger la soupe d'orge. Ok. Il faut que tu as rompu. Mm-hmm. Ensuite, une salade de fruits. Enfin, des fruits. Des fruits, d'accord. Des fruits de saison. D'accord, fruits de saison. Oui, Ayada, c'est bon? Oui. C'est bon pour la rupture du jeûne? Tu vas me dire que c'est pas assez. Non, je n'ai rien dit. Je n'ai rien dit, bismillah. Moi, donne-moi ce que tu prends, ce que tu as l'habitude de prendre. Oui, voilà, des fruits et aussi, en fait, des tartines de pain complet ou de seigle. Ça dépend. Des tartines avec quoi? Des tartines avec quoi? C'est du pain avec quoi? Si on dit tartine, c'est ou du miel. Un peu de miel. Donc du miel. Et du thé. D'accord. Et tu vas me donner du thé. D'accord. C'était à quoi? C'était vert, thé noir? Non, du thé vert. Sucré, pas sucré? Non, pas sucré, il y a du miel avec ta tartine. D'accord, ok, très bien. Sans m'engueuler, s'il te plaît. Vas-y. Pardon. Non, mais je crois qu'on sera déjà calé là. On sera déjà calé. Okay. Moi, je pense que tu pourras avoir 2 ou 3 tartines. Non, 2, c'est bon. Je crois que c'est suffisant. Ok, c'est du très pain bien. complet, bien nourrissant.
Ok, très bien. Barakallahu fik. Ok. Allez, au suivant. Moi, Tu vas me proposer personnellement, d'autres. oui, c'est moi. Personnellement, j'ai changé de toi, store. c'est Nora. C'est Nora, oui. C'est Nora, Ok, oui. là, maintenant, ne me parle pas d'avant. Parle-moi de maintenant. Ne me dis pas j'ai changé, j'ai pas changé. Non, si j'invite quelqu'un, c'est pas tu pour m'invites. moi. Bismillah. D'accord, si je t'invite, Non. c'est Rabia. Tu m'invites, mais tu me donnes de ce que tu vas manger, toi. Je veux rien, pas que tu invites quelqu'un, que tu vas lui préparer. De ce que tu vas manger, d'accord, ce que je vais manger. C'est moi aussi, je prépare une soupe à base d'avoine avec du thym. L'avoine. Mais pardon, pour la rupture du jeûne, je commence par un verre d'eau. Est-ce que je peux introduire là le gano? Voilà, bon, dernièrement, j'ai déjà fait le jeûne Chaban Laïqbel. Donc, je commençais par prendre mes compléments alimentaires, c'est-à-dire. والله العظيم إلا بهذيك ميكوفيتا. Si, avec de l'eau, avec de l'eau. Avec de l'eau. الماء ومن بعدك الخليط ديال الميكوفيتا. Morinzi, la spiruline. Je fais mes prières. شحال تشربي كاس سيترو شحال سيترو في الديبي 2 litres exactement après كم نصلي حتى العشاء عاد جو جون عاد دونك الفطور هادشي اللي عندنا الفطور هادشي اللي عندنا صافي بارك علينا بارك الله فيك دونك après ça va être la soupe après ça va être la soupe à base d'avoine sinon ما نهضريش من بعد دابا خلينا غير في الفطور. Le jeûne, c'est ça, c'est le jeûne. Je parle toujours du jeûne. Il y a la soupe. Il y a la soupe d'avoine avec huile d'olive. Avec huile d'olive, 2-3 petites dattes, pas beaucoup. Oui, d'accord. Des tartines, bien sûr, à base de pain, soit de blé ou d'orge. Des tartines avec... c'est ça. Des fois, je prends, j'aime beaucoup l'huile d'argan. Voilà. Olive noire. Et bon, vous allez m'engueuler parce que je prends de l'avocat, une purée d'avocat avec des graines de chia. Oui, graines de chia. Les graines de sésame aussi. Et un peu d'huile d'olive. D'accord. Les graines de sésame, oui. Et bien entendu, les fruits sont toujours là. Les fruits sont toujours là. Voilà. Exactement. Il n'y a pas de sucrerie, il n'y a pas de choubakia, il n'y a pas de bré, il n'y a pas de... Rien de tout ça. D'accord. Ok. Bismillah. Voilà. شكون واحد آخر؟ شكون بغى يعرض علينا واحد آخر؟ لا ريما الجزائر. Qu'est-ce que tu me proposes, Rima? Ou la Nassera, qu'est-ce que tu nous proposes, même si tu es en Tunisie? Qu'est-ce que tu nous proposes, Nassera? Je suis en Espagne. Ouais, bah, mais tu es l'Algérienne, arrêtez. Tu es en Espagne, Khazid. غادي ديري لي فطور اسبانيوني زيد فازي اسكو tu veux. بسم الله. يلا Nassera. بسم الله. Qu'est-ce que tu vas me proposer? Qu'est-ce que tu me proposes pour le jeûne? Est-ce que tu as l'habitude de prendre? Pour la rupture du jeûne. Pour la rupture du jeûne. بالنسبة للفطور. اش تقولي لي اش تعطينا؟ أنا للفطور قلت لك je dépend de ma belle-fille, de ma fille et des enfants. واخا قولي لي ملي كنتي في الجزائر اش كنتي ديري في الفطور؟ باش كنتي تفطري؟ La Nassera? Oui. Oui, alors dis-nous, en Algérie, quand tu étais en Algérie, quand tu es chez toi. En Algérie, أنا نحب بزاف tout ce qui est jus. كنت ندير لا كومونس من الأول اختي ناصرة بداية اختي ما قطعتي الصيام ديجا لا روبتور دو جون باش وكل شيء بسم الله. ود المدن يا la prière vient d'avoir lieu. D'accord? Alors, اش كاين عندنا؟ ناخذ التمر، ناخذ التمرات ونروح نصلي. اوكي. نجي نكون موجده الطابله بون ندير الشوربه تاع الفريك ندير لهم هما البوراك سي ساكري بصح انا جامي ناكلو. لا انا قول لي اش ديري لك راسك انت ماشي هما شي ياكلوا ما عندنا ندير انا ناكل بحال اللي تاكلي انت بسم الله.
Je vais manger exactement ce que tu vas manger. La soupe et la salade. La ou un peu soupe, de salade. Alors, c'est une soupe à quoi? Fric. D'accord, le fric. Ok. Donc, il y a de la tomate dedans. Il y a de la semoule dedans. Fraîche, hein, c'est me dire la tomate concentrée, non. On est bien d'accord, on est bien d'accord. Mais il y a de la tomate dedans. Oui, la tomate. D'accord, ok. Non, parce que les gens ne connaissent pas le fric. Donc, c'est pour ça que si tu veux nous dire ce que c'est le fric. Justement, on ne les connaît pas. Ah, le fric, ما تعرفوش. C'est Non, du ما blé. نعرفوش. Du blé concassé, c'est ça? Voilà, c'est du blé concassé, c'est bien. Ah, C'est bien d'accord. ça. Avec. concassé. واش نحب انايا توجور في الطابله تاع رمضان نفور البرقوقه Yeah. ونلبغ ساش Oui. والزبيب كي يفوروا نديرهم من غير فحص الحره مع القرفه وشويه زبده حره ونديرها في تبيسي وناكلها هذيك متطرفين. مرحبا. و مرحبا. بارك الله عندي جادور فاني نحب لي فروي ناكل بون. À quel moment tu prends les fruits? À quel moment tu prends les fruits? هي en principe ناخذهم avant parce que في القرآن اش يقول معناتها لك افون؟ نو دابا ما تقوليش ان اون برانسيب القران، دابا تنقول لك انت à quelle heure tu les prends؟ على قوة الله اكبر. في رمضان اللي فات كنت ناخذهم ابخي بس حضرت لها راني ناخذ tous les jours les fruits من قبل وزدت انت واخا قلت داكور دونك ça veut dire que اوكي. بسم الله. الوغ شكون اللي معنا؟ دكتور غيزلان بسم الله فطورك. الناس ديال خريبكا. يلا مشي صافي غراتياس. شكون اللي معايا؟ انا عماري بسم الله. نبيله. نبيله بسم الله. ماما الا جينا عندك اسبانيا اش تعطينا ناكلو؟ السلام عليكم. انا عواطف مش نبيله. عواطف. لا عواطف بسم الله. قولي اش غادي تعطينا في الفطور الا جيت نفطر معاك باش تفطري انت. انا باقي دابا المشكله انا باقي عمري بوينو. السلام عليكم كاملين. انا اول عام اللي غنعمل هذا الفطور هذا باقي ما عرفاش شنو غنفطر وبزاف الناس هضروا بالفرنسي ولكن انا راه ما فهمتهمش زعما بزاف. انا تنترجم واش غير سمعيني انا غتبقاني تنترجم لك كاع داكشي تيقولوا صافي واخا. بونو انا هاد العام ما عرفاش يعني نورمالمون كنفطروا حنا كل عام بالفطور عادي ولكن هاد العام غنفطر شويه. اشنو الفطور ديالك عادي؟ ولينا شنو الفطور عادي بعداك؟ الفطور عادي كنعملوا رغيفات معمرين، الكفيته مقليه، الحريره، العصير، الانواع ديال العصير، كنعملوا شلاضه كبيره بحال هذا. هي الماكله اللي كنعملوا حنايا في الفطور. البيض بلدي مسلوق، كيسو الجبن، هذه هي الماكله اللي كنعملوا. مثلا بعض المره كنعملوا عاوتاني الحوت مقلي ولا الحوت بلانشا. Nora, Pardon. que tu fermes le micro. Quand on parlait de fruits. لا خليها تهضر على من قبل مسكينه. تهضر على من قبل عواطف بسم الله. انا كنهضر قبل. انا ما كنهضرش دابا يعني عواطف شوفي. عواطف اللي قال لك عمرو ما شاف هاد الطابله بحال كنت يكذب عليك. انا نقولها لك من دابا فهمتيني. اللي قال لك عمرو ما حط شي طابله بحالك ولا عمرو ما دار شي مصيبه بحالك والله حتى قولي الله يغفر لي ويغفر لك فهمتيني. عواطف ما تحشميش والله ما تحشمي ما تخافيش. بسم الله زيدي بسم الله اختي. انا نكمل معاك مدام. كملي وينو هذه هي الماكله اللي كناكلوا حنا دائما ولكن هذا العام يعني اللي عرفت حيت انت برك تقولي الحقيقه ديال بصح. انت هي هذيك هي اللي كناكلوا. انا كنقول لك الصراحه اللي تنعرفوا في المغرب وتنعرفوا في الجزائر. حنا الطبخ هذا العام شويه هذا العام غتكون شويه مغيره بالنسبه لي انا. دابا على داك الشيء كنسمع الناس باش الحاجه الا ما كنتش كنعملها انا ناخذ من عند هذا واحد العبره من عند اخر. نقدر واحد الحاجه انا ما عمري عملتها يقولها اخر هي مفيده ناكلها. لا عواطف تبارك الله على اختي عواطف. لا عواطف انا حيت نعرف اختي عواطف تبارك الله. الا خليتيها الميكرو غادي تخلي بقى ساعتين هنا وتبقى تبارك الله عليها. عزيزه عليا اختي عواطف. عفويه جيم بوكو لا سبونتانيتي دو عواطف. انا دابا تنترجم. انا تنترجم فرنساوي للعربيه فهمتيني. فوالا au fait عواطف pour ceux qui connaissent pas عياده au fait elle est en train de parler tout simplement d'une table généreuse marocaine.
c'est-à-dire dans laquelle on va trouver des fritures, donc du poisson frit, des œufs, voilà, on va trouver des soupes, on va trouver Oui, je connais très très bien. Voilà, ben c'est très bien. Voilà. Très très bien les tables marocaines, Marrakech. Voilà. surtout Marrakech. لكن ما تعرفيش انت الطوابل ديال الشماليين. الناس ديال الشماليين حاجه اخرى هذا. Non, mais je connais bien Marrakech, Casa, Nador, Tachilhit, tout ça. Amlo, Bougré, Mstemmen, tout ça. Alors, on va continuer. بسم الله. خريب كاع لا غيزلان. دكتور غيزلان نجيو عندك ولا ما نجيوش عندك؟ دكتور غيزلان مرحبا بكم دكتور غيزلان قولي هذيك الطابله اللهم بارك اللي تحطي مسكين فيها بلا ما تحشمي اما هي عواطف خليها سبونتاني لا ما ديري لينا انا سي لا ميم كي سور لا فوتو قالت لا دكتور غيزلان قالت لك بحال ديك التصويره اللي كاين بحال التصويره اش كاين فيها قول لنا بعدا كاين فيها حريره كاينه بيتزا كاينين دي شوستو ما عرفت باش معمرين كاينين خبيزات مخمرين كاينه حريره حامضه كاين هذا شباكيه كاين التمر ما بانش ليا فيها البيض ما عرفتش هذيك الكونفيتور غتزيد لها حوايج اخرين زيد اش ناقص هذا اون غرو هادشي اللي باين هادشي خاصها البيض البلدي العصير ما بانش لي جو فيها بغرير كاين بغرير donc c'est typiquement la table marocaine ça dépend des niveaux sociaux encore ça dépend des niveaux sociaux ربيع دابا تنهضروا عليك جو سي دابا تنهضروا على علي انا انت لا غيزلان عرضت عليا اش غادي تعطيني بسم الله اش غادي ناكل معاها لا انت غنصاوب لك سبيسيال انت غنصاوب لك une table نوتريثيرابي واخا داكور لا غنقول لي انت يا دكتور غيزلان مرحبا نعم اوكي صافي انت كملنا معك صافي بسم الله فلوريان si on vient chez toi à Avignon qu'est-ce qu'on va manger à Avignon Florian oui salam alaikum ou bien à Marseille alaykoum salam qu'est-ce qu'on va manger chez Florian bon on va dire que je suis sur Avignon parce que là je vais rester un petit mois sur Marseille mais bon okay. alors moi qu'est-ce que je propose aux gens c'est ce que je mange moi en fait oui vas-y après je fais selon les goûts de la personne parce qu'il y en a qui ne mangent pas comme moi je mange ouais voilà d'accord ok voilà parce que moi je commence par des dates et de l'eau à savoir aussi que bon je vais dire quand même je vais être véridique je vais pas ça fait quelques années que j'arrive pas à faire le ramadan par rapport à cause de mon estomac voilà voilà et j'ai donc on va dire au cas où si la personne vient chez moi eh ben d'abord commence par des dates et de l'eau un verre d'eau et ensuite eh ben, la personne elle choisira de prendre du thé ou du jus c'est un mélange de fruits et de légumes voilà et alors par contre attendez 2 minutes parce qu'il y a la sage-femme qui est dans le d'accord je reprendrai la conversation avec vous on passe à quelqu'un d'autre ok d'accord غفران elle est là ce soir ou elle n'est pas là غفران لا غفران السلام عليكم كاين معنا غفران ولا ما كايناش واخا بسم الله واش شي واحد بغى يهضر مازال بغى يتكلم مازال Anna, docteur Anna, le ftor que j'ai donné, c'est le mien. Mais quand j'invite quelqu'un, c'est autre chose. C'est-à-dire. Sincèrement, non, mais si j'invite, ça ne va pas être la même chose. Non, on est bien d'accord. أنا تنهضر على ديالك أنتيا. أنا تنهضر علينا إحنا أش ناكلو. فهمتيني داكور انا نهضر لكم مثلا غادي نهضر لكم انا مثلا بالنسبه للشهر بالنسبه للفطور ديالي الفطور ديالي بحال كاع الرجال يعني نتصل بالفطور ديال الزوجه ديالي هي اللي تتوجد الله يبارك فيها
الله يخليها لك. الله يخليها لي والله يبارك فيها، رحمه ديك، شكر الله لك. اذا احنا عندنا فطور وعشاء اول حاجه، يعني عندنا جوج الوجبات، عندنا فطور وعشاء، وعندنا السحور. مراتي ما تتسحرش، هي عندها فطور وعشاء وسحور، هي كلشي في دقه واحده. انا عندي فطور وعشاء، وعندي عندي فطور وعشاء، اسمحوا لي. اذا نعبدوا ربي اش يدير، عندنا فطور وعشاء، تناخذوا الوجبه اللي كاين فيها على فوا فيها الفطور وفيها العشاء، ماشي تنفطروا عاد تنتعشاو ولا شي حاجه. تيكون فيها العصير، تكون فيها واحد لا سوب، يعني واحد لا سوب، اش تقولها لا صوبا، تقولها بالسبليونيه عواطف، لا سوب صوبا، لا صوبا، فوالا. دونك هي هذيك الصوبا، لا الصوبه المغربيه تنقولها الصوبه. دونك تكون الصوبه هي على حساب، يعني يا اما ديال الشعير، يا اما غير يعني بلا حليب، يا اما الحريره، ويا اما الصوبه ديال الخضره. يا اما مثلا الخضره تكون غير خضراء، يعني تكون فيها لا روكيت، تكون فيها يعني تكون هذاك الشيء غير خضر، ويا اما مثلا تكون غير حمراء، مثلا تنديروا ديك بحال لا كورج، فوالا. دونك يعني دائما هذه كاينه. الزوجه ديالي سميتو تتصوب اوسي لي نيم، تتصوب لي نيم ديال الخضره، مطيبين في الفران، تتصوب الحوت طيب في الفران، التمر بيان سور. دونك قلت العصير، وقلت يعني، واحنا عندنا اتاي من بعد عاد تشرب اتاي. دونك هذا هو في غالب الاحيان هذه هي الطابله ديالنا. الا ما كانش قل من هذا الشيء، ما تتكونش اكثر من هذا الشيء، يعني ماشي ولادي وليداتي ما تاكلوش بزاف، يعني تيكونوا هما ديجا واكلين النهار كامل، فتيجيو تيبركوا معنا في الطابله، وديك الساعه بالنسبه لهم هما راه العشاء، وحنا راه عندنا فطور عشاء. اذا هذا بالنسبه للفطور. انا بغيت نسولكم دابا، الا جينا بغينا هاد الفطورات هادو اللي هضرنا عليهم، وشفنا بان هاد الفطور، الطريقه ديال الفطور اللي كاين عندنا كاملين كاين متعلقين بالعادات والتقاليد، يعني ولفنا ناكلوا بواحد الطريقه، يا اما يعني تصابينا بواحد المرض، وديك الساعه لقينا راسنا خاصنا ولا بدنا نبدلوا الطريقه ديال الاكل وما عرفناش كيفاش نديرو، ويا اما لقينا راسنا حنا نيت مثلا سمعنا ودرنا شي تطوير ذاتي وقلنا اجي غادي نبدا ناكل بهذه الطريقه حيت هذه تبدا تنفعني وبديت نتعلم، يعني ماشي دخلت شي دوره ولا شي حاجه، بديت نتعلم، بدلت الطريقه ديال الاكل ديالي، انا بديت نديها في راسي وكل شيء، فوالا. واما راه باقي تبقى ناكل يعني عاده، ولا مثلا يعني في هذه الحاله كامله، هذه الحالات كاملين، والا مثلا هذاك اللي تيصوب لي الماكله بالنسبه للرجال، هذيك المراه اللي تصوب لي الماكله مثلا، فغادي نمشي نتبعها في الطريقه ديالها. Donc je disais simplement que nos façons de nous alimenter, que ce soit pendant le ramadan, que ce soit en dehors du ramadan, est souvent liée soit à des habitudes, à des traditions. Ok, en fait, la rupture du jeûne est fortement liée aux habitudes et aux traditions, soit liée aussi au fait qu'on a commencé à faire du développement personnel sur soi-même. Et donc, en faisant du développement personnel, nous avons commencé à nous informer. Voilà, et nous avons commencé à voir, ben tiens, ça c'est bon, ça c'est pas bon, ça c'est bon pour moi. Voilà, on a commencé à avoir des informations et on a commencé à les mettre en application. Soit que, par exemple, on a été touché par des maladies et on a été contraint de faire un régime alimentaire et de se restreindre, tout simplement parce qu'on a un objectif sportif, parce que moi j'ai envie de me développer, de faire du sport, et voilà. Et à ce moment-là, j'ai commencé à adopter un certain régime alimentaire. Nous en avons un peu de tout dans les tables qui nous ont été proposées ce soir. فهاد المائدات اللي اقترحتوا علينا اليوم الحمد لله. السؤال اللي غادي نسولكم اول حاجه، اشنو هي احسن طريقه ديال نقطع الصيام باش نفرق الصيام؟ يعني بلا ما نهضروا على الماكله، حنا نهضروا غير اشنو هي بالنسبه لكم احسن
الطريقه اللي نستافد بها الذات ديالي، نستافد بها النفسانيه ديالي، نستافد بها الروح ديالي. اوكي، يعني حتى في الروح ديالي. اوكي، بالجانب الروحي حتى هو الروحاني ديالي. كيفاش نقدر نستافد؟ يعني يلاه ودن، يلاه قال الله اكبر. اشنو هما لي زيتاب، اشنو هما المراحل اللي خاصني ندير؟ La question posée que j'ai posée simplement, je vais la refaire en français, c'est nous cherchons tout simplement abstraction de qu'est-ce qu'on va manger. C'est quelle est la meilleure façon qui va m'apporter réellement, qui va contribuer à ce que j'ai le bénéfice et que j'ai une meilleure qualité psychologique, un bénéfice spirituel, un bénéfice corporel. Quelles sont les étapes par lesquelles je devrais passer abstraction de qu'est-ce que je vais mettre dedans, de qu'est-ce que je vais manger, okay, à partir du moment où il y a l'appel à la prière jusqu'à la fin du repas. Allez-y, bismillah. Je peux le rédiger. Tu peux me permettre ou pas? Je commence, monsieur Rafi. Vas-y, bismillah. La parole à celle qui a parlé en premier, qui a dit « je peux me permettre ». Si tu permets, Rima, on va attendre Iyada et après il y a Rima en deuxième. Vas-y. D'accord. D'accord. Moi, je tablerai plus sur l'hydratation, donc je buvrai de l'eau. Ok, donc l'appel à la prière, je vais boire de l'eau. Je bois de l'eau, je fais mes invocations. Quelle quantité d'eau? Quelle quantité d'eau? Ben, je prends un verre, je vais prendre un verre et puis je vais boire par étapes. Okay, je vais séparer. Ok, d'accord. Après, bon, ben, je fais les invocations, je vais prier et après je reviens. Donc ça prendra combien de temps entre l'appel à la prière et le retour à table? À ton avis? 10 minutes, un quart d'heure. La prière. 10 minutes, un quart d'heure. La prière, ça te prend combien de temps? 5 minutes? 10 minutes? 15 minutes? Combien ça te prend de temps? 10 minutes au moins. Oui. 10 minutes. Très bien. Ok. 10 minutes. Oui. Ok. Très bien. 10 minutes, Rima, bismillah. Après, c'est la même chose. Après, tu restes. Blati, attends une chose. Iyada, quand tu vas passer à table, tu vas rester combien de temps à table? En mangeant, tu vas rester combien de temps à table? Je n'ai pas calculé le temps de boire la soupe d'orge, par exemple, les dates. Ok. Peut-être 20 minutes, 30 minutes, hein, quand même, au moins. 30 minutes. Ouais, une demi-heure. Une demi-heure. Je mange doucement, moi, c'est pour ça. D'accord. Okay. Ouais, une demi-heure. Très bien. Okay. Rima, oui, qu'est-ce que tu vas changer dans ce qu'elle a dit? Qu'est-ce que tu apportes de plus? C'est la même chose. Anna, je commence par un verre d'eau. Des fois, de temps en temps, une date. Une date. En bas je vais faire ma prière. Le temps de تكون محطوطة على تابل mais نسربي la soupe. ماشي la soupe, احنا نديرو شوربة فريك. D'accord, oui, c'est comme ta maman. Vas-y, oui. Oui. هذوما سي بيان. وبعد نعميها شوية في الوسط. أنا ناكل بوراك. D'accord. Après, tu restes à table. Non, mais mais attends, ok, d'accord. Ok, mais maintenant, tu restes combien de temps à table? Une demi-heure هكاك. نص ساعة. Ok. نص ساعة. نصف ساعة. Ok. À peu près. شكون اللي بغى يهضر بسم الله؟ أنا personnellement كما قلت لك pour profiter des compléments alimentaires كنبقى 1 heure. 1 heure حتى كنستافد من لي كومبليمون alimentaires عاد كندوز à table و je commence. الله أكبر يلا ودن. Qu'est-ce que tu fais? يلا ودن. Actuellement c'est la première année اللي غنبدل le rythme ديالي. Ok, بسم الله. C'est-à-dire كما قلت قبيله غنبدا بلي كومبليمون alimentaires بالميكوفيتا ان فيغ دو تيت. غود تبداي تشربي ديريكتومون الميكوفيتا بشويه غنشرب غنوض نصلي غنشرب واحد 2 غورجي غنوض نصلي ابخي غنرجع غنكمل هذاك لو فيغ ديالي داكوغ وكنبقى 1 heure عاد جو مونج لا سوب تبقى ساعة في الطابلة ديالك. بسم الله. اوكي. عواطف. نعم. لا عواطف قولي لنا شنو غنقول لك؟ يلا ودن. الله اكبر. الله اكبر. اش هما المراحل اللي تدوزي منهم؟ الاول كناكل التمر، كنفرق الصيام بالتمر. ملي كنكمل التمر كنمشي نصلي. تمشي تصلي. كنكمل الصلاه ديالي. شحال ديال الوقت يبقى لك؟ شحال تاخذ لك الوقت؟ 5 دقائق، 10 دقائق صلاه، 3 دقائق؟
هايداك ديك 5 دقائق 6 دقائق ما نقدرش نقول لك ماسو مينوس هايداك. اوكي داكور هي كنمشي نجلس في الميسانة كناكل شي بويضة هيدا مسلوقة كنشرب الحريرة لا ايوا لا ديك الساعة صافي كنديرها. متى ترجعي تبركي؟ اوكي شحال تبقاي في الطابله؟ وما كنبقاش بزاف نبغي موتشو ديك نص ساعة هيداك. يعني كاع الا طلعتي او بليس اون دميير. اوكي ولكن انا كنعمل كما قلت لك لك ليلى كنعمل العشاء والغداء. تديري غدا تديري فطور عشاء. كنعمل الفطور عشاء وتا كنتسحر. D'accord. يعني تدير تاهي يعني نفس العام c'est la même chose. Elle fait au fait elle fait de la rupture du jeûne et en même temps elle fait un dîner. Elle fait un dîner rupture du jeûne. Oui. هادشي اللي كاين. صافي وفي السحور الا كنشرب كنعمل لا لا ولا لا لا خلينا مرحبا دابا بشويه الله يرحم والديك. باقي عندنا شهر طويل دابا نديوها غير في الفطور هاد الساعه. بسم الله شكون اللي بغى يهضر اخر؟ دكتور غزلان. Étapes. Quelles sont les étapes que tu proposes? Bon, docteur Rizan n'est pas avec nous. Khairan bidnillah. Floriane. Non, Floriane, elle doit être aussi, il y avait la sage-femme tout à l'heure. Ok. إذن متفقين على واحد القضية بأن في الصيام تنجي تنقطع الصيام تمشي نصلي ومن بعد ترجع. هذه من السنة النبوية. Au fait, le fait de rompre le jeûne et après je prie et après je reviens à table, ça fait partie au fait de la discipline prophétique de ce que faisait Rasoul alayhi salatu wassalam. إذن تنقطع الصيام يا إما بالماء ويا إما بالتمر بحال اللي قالوا الأخوات نفس الحاجة. Donc soit on prend une date au fait pour rompre le jeûne avec de l'eau ou uniquement de l'eau, d'accord? Et après on va aller dans cette étape-là, on va aller vers la prière. Et une fois que nous sommes dans la prière, après la prière, on revient à table. Après, on a commencé à parler de la durée à table. On a commencé à dire, bon, entre une demi-heure, la grande majorité, et Nora qui est en train de parler d'1 heure à table. Et à votre avis, quel est le temps optimal que nous avons besoin de rester à table? يعني شنو هو يعني بالنسبة لكم شحال هي المدة اللي تكون مزيانة فهمتيني اللي نبقى فيها في الطاولة؟ Ça dépend. Ça dépend de على حسب شنو؟ De ce que la personne va manger, ce qu'elle prévoit de manger. C'est pour dire de manger doucement, de pouvoir bien mâcher. إذن بارك الله فيك عيادة. المهم ماشي شحال ديال الوقت تنبقى في الطابلة، المهم هي كيفاش تناكل. Plus important, ce n'est pas combien de temps je vais rester à table, mais le plus important, c'est quelle est ma façon de me nourrir, comment je vais manger. Oui. Et là, on va prendre quelque chose qui est très, très important. OK? C'est le fait, et c'est la première condition, et c'est quelque chose qui, c'est la première digestion, premier élément de digestion. أول عملية الهضم يعني المهم ماشي هو شحال ديال الوقت، ولكن المهم هو يعني كيفاش تناكل، كيفاش غادي ناكل. وأهم حاجة أول عملية الهضم تتبدا فين تيبداو الهضم؟ واش كيكومونس لا ديجيسيون؟ Dans la bouche. بارك الله فيك. إذا الهضم الهضم لا بروميير ديجيسيون تبدا في الفم. داكشي باش هنا غادي ناخذ واحد الجملة ديال تعلمتها مع محمد المدني الله يذكره بالخير. الآية القرآنية اللي تنعرفوها كاملين: كلوا واشربوا.
mangez et buvez. هذه الآية القرآنية اللي من سمعناها أول مرة كلوا واشربوا mangez et buvez. On peut comprendre نقدروا نفهموا منها بأنها نقدروا ناكلوا ونشربوا في نفس الوقت. يعني on peut comprendre simplement qu'on peut manger et boire en même temps. هنا غادي يجيونا ثلاثة ديال الحوايج. إلا قلنا بأن هذه الآية القرآنية المعنى ديالها هو كلوا واشربوا c'est-à-dire manger et buvez en même temps. هذا إلا قلنا ناخذوا بأن هذا هو المعنى ديالها. غادي يجي عندنا لي نوتريسيونيست الناس ديال التغذية العالمية يعني في العالم كامل يعني غادي يقول لك اودي عمرك ما تخلط الشراب مع الماكله. Les nutritionnistes vont tout simplement dire, ils vont donner une recommandation, une forte recommandation de dire de ne jamais mélanger le liquide en même temps que le dur en fait. Quand même vous êtes en train de manger, il faut éviter le liquide. Ça c'est la première chose. Ok. غادي يجي الرسول عليه الصلاة والسلام غادي يحدد لنا 5 ديال المواضيع اللي تنقدروا يتشرب فيها الماء. 5 ديال الأوقات اللي محظور فيهم يشرب فيهم الماء. اللي البروفيسور صلى الله عليه وسلم va nous indiquer 5 moments dans lesquels il est strictement pas interdit, mais il est fortement recommandé de ne pas boire. Est-ce que quelqu'un peut me citer ces 5 moments où il est fortement recommandé de ne pas boire? وشي واحد يقدر يقول لنا شنو هما الخمسة الأوقات؟ شنو 5 الأوقات بلاتي غندرج مع داك. شي واحد يقدر يقول لنا شنو هما 5 الأشياء اللي غير كل واحد يقول حاجة 5 الأوقات اللي يعني من الأحسن ما نشربش فيهم الماء. إذا بسم الله. ما نشربش الماء. au cours des repas. ولا كناكل. إذا الحاجة الأولى هي مع الأكل. هي الحاجة الثانية. الحاجة الثانية après le manger, au cours du manger, au cours du repas et après manger. C'est-à-dire que par exemple un tagine, pas tout de suite je prends de l'eau, خليه après une demi-heure, une heure. Donc لا نورا تقول لنا مع الماكلة ومن بعد الماكلة. بسم الله. شكون اللي غادي يقول حاجة أخرى؟ باقي لنا 3 واقيلا. بعد نشوف. غيمة. بالك يكون لو روبا غرا. ما تهضرش على ناتور دي روبا صافي. اوكي دابا قلنا ماشي لو روبا واش غرا ولا ماشي غرا. Après le repas. En principe, après le repas, juste après le repas. Ça on a dit, ok, on l'a déjà dit. واش كاين شي واحد اخر؟ باقي لنا 3 الحوايج، باقي لنا 3 الاماكن. Avant le repas aussi. نعم. Avant le repas. قبل الأكل. Avant le repas. Oui. Non, avant le repas, c'est fortement recommandé, ma chère. Voilà. C'est ce que j'ai dit, prendre avant le repas. Non, j'ai dit là où c'est interdit. Ah, interdit, pardon. interdit. Ah, d'accord. إذا لقينا أول حاجة مع الأكل. لقينا حاجة ثانية مباشرة بعد الأكل. شحال باقي 3 يغيست 3. باقي 3. نقدر نهضر؟ بسم الله. انا فاطمه الزهراء. لاله فاطمه الزهراء بسم الله. اييه السلام عليكم. انا فرحانه بهذا اللقاء ديالي. مرحبا لاله فاطمه الزهراء. مرحبا. جزاكم الله خير ومبارك عليكم هذه الايام والله يدخل علينا وعليكم هذا رمضان. الله يبلغنا رمضان ان شاء الله. نعم الله يبارك فيك. كاين ذاك الحديث اللي تيقول الثلث للاكل والثلث للتنفس وعند الثلث للشرب يعني بحال نقسموا. لاله فاطمه لا فاطمه كلامك حق غير ما تنهضروش على الكميه، تنهضروا على الاوقات. شنو هو الوقت اللي ما تشربش فيه الماء. دونك ما تقربش الماء. دونك انا نقدر غير نستلخص من هذا الشيء بان راه ما نقدرش ناخذ الماء وكوغ في وسط الماكله مي قبل الماكله. قالت هذه بسم الله. يعني قبل الماكله ممكن، من بعد الماكله بشويه ممكن. دونك هادو هما اللي دابا حنا مشينا دابا حنا قلنا ديجا واحد القضيه من بعد الماكله مباشره لا، وسط الماكله لا. بعدا نفهموا علاش. داكور. اوكي
Bismillah. Ça ne va pas faciliter la digestion si on prend de l'eau au cours du repas et aussi après. Alors, غادي باش نقدروا نافونسيو ان شاء الله باذن الله. D'accord. بعد المجهود après l'effort. بعد المجهود يعني ان الواحد ما يدير شي مجهود اوكي ما خاصوش يشرب بعد منه الماء. بعد المجهود اوكي يعني من بعد من شي واحد يدير شي حاجه. عواطف فهمتي اش نقول ولا ما فهمتيش؟ لا ماشي معكم مزيان. اوكي يعني من بعد المجهود واحد ما تيدير جد. اوكي. اسمح لي دكتور. نعم انا ماشي دكتور انا. بسم الله باردون على رفعنا ملي كتقول المجهود c'est-à-dire رياضه alors بلاتي c'est l'effort physique après l'effort physique. d'accord. alors ثانيه الرابعه بعد العلاقه الجنسيه ان الله لا يستحمل الحق. واخا بعد يعني c'est après la relation sexuelle entre le mari et son épouse. D'accord. Et l'autre c'est après l'effort physique qui peut être un sport, truc comme ça. OK. Donc là nous sommes déjà à 4. Donc ça c'est les moments dans lesquels il est fortement recommandé de ne pas boire de l'eau. La 5e الله يثبتنا على الشهاده نصيفط عليكم ان شاء الله باذن الله. نفهموا علاش بعد المجهود وبعد العلاقه الجنسيه لان الذات تكون سخونه ومنين تجي تشرب الماء تزويد الذات ديالك. تنعرفوا هذه القضيه. الناس القدام الناس المغاربه في القدام من بعد يعني من بعد سميتو بحال بعد الاستحمام تا هو ما تشربش الماء. بعد الاستحمام تشرب حاجه ما تشربش الماء بارد تشرب الماء سخون. يعني الناس القدام كانوا تيشربوا اتاي من بعد الاستحمام. بردون هي الخامسه بعد الاستحمام. من بعد الاستحمام تشربوا ماء سخون. تهضر على الماء عادي على الماء غير الماء عادي ما تهضرش على الماء دافي ما تهضرش على الماء سخون. واخا اذا من بعد في وقت الهضم علاش؟ لان كاين واحد القضيه تسمى لا ديلوسيون يعني ان الذوبان يعني ان الماكله ملي تزيد عليها الماء يعني وكأن ديك الفائده الغذائيه تتنقص منها. اذا تنحتاجوا بحال تكون كونسونطري تنخليو الماء تناخذو غير الى وحدت لي شي حاجه كيك شوزي بلوكي سي لا كو جو بوا دو لو بوندون لا نوريتور. من بعد الماكله تخلي العمليه ديال الهضم تخدم تعمل بطريقه عاديه. اذا ما تمشيش والاكثريه لان ديك الساعه عاوتاني ليستوما بدات تسخن وبدات تسخن دونك ما غاديش نجيب انا الماء بارد باش نحطو من بعد او عصير بارد او شي حاجه بارده باش نحطها من بعد. نفهم. اذا علاش نقول هذا الشيء؟ باش نفهموا ديجا غادي نعطيكم يعني ما غاديش تخرجوا بواحد الوصفه بحال اللي قالت عواطف. انا بغيت نتعلم غادي نعطيكم غير دي ريغل يعني واحد القوانين اللي نتوما تقدروا تحطوهم مع الماكله ديالكم كل واحد على حسب الطريقه ديالو. اذا حنا اللي غنفهموا اول حاجه بانني منين اول حاجه منين تنجي تنشرب داك الماء ديالي على الريق اول حاجه فهمتيني يعني في الصيام تنقطع به الصيام. اوكي. من بعد الا جيت بغيت ناكل ما نشربش الماء مع الماكله دونك الماء غادي نبعدو على الماكله. والماء الكاس عادي مثلا بارد ما غاديش نشربه حتى من بعد الماكله. من بعد الماكله شويه غادي نتعطل غادي نقدر نشرب واقيلا شي اتاي ولا شي حاجه اخرى ما غاديش نقدر نشرب. هذه هي الاولى. دونك هذه الاولى. الحاجه الثانيه نعم بسم الله. Oui, est-ce qu'on peut pas boire une boisson chaude en fait, une tisane chaude comme المسخون مع زعتر؟ alors غادي نفهموا سؤال ديال الاخت عياده تتقول واش نقدروا نشربوا شي مشروب ساخن مع الماكله ديالنا زعتر كي على لا ديجيسيون. اول حاجه غادي نفهموا اوكي علاش غادي نحتاج لديك المشروب الساخن مع الماكله ديالي. اشنو غادي يجيب ليا ديك الماكله الساخنه ديك المشروب الساخن اش غيجيب ليا الا سي ساني د لا ديجيسيون يعني مع الزعتر وبغيت نشربو من الاحسن
حتى من بعد الماكله حتى تبدا العمليه الهضميه وديك الساعه نشربوا. ما عندناش نشربوا مع ماكلتي. فهمنا هذه القضيه؟ اوكي. حتى من بعد. دونك الحاجه الثانيه اللي غادي نهضروا عليها حديث الرسول عليه الصلاه والسلام او عمل الرسول عليه الصلاه والسلام، اللي الرسول عليه الصلاه والسلام كان يوصي لمن بان الفاكهه قبل الاكل. الخوي هذا المبدا الثاني اللي غنهضروا عليه هو الفواكه قبل من الاكل. الفواكه يعني كسوا يعني تكون الفاكهه كما هي، ولا تكون عصير، ولا تكون بغات تكون غادي نبعدها على الاكل، غادي ناكلها قبل من الاكل. ولا اختها قبل من الاكل اقل حاجه ربع ساعه الى نصف ساعه قبل ما ناكل نبعد منها. وغادي نفهموا علاش. اذا الا جيت بغيت ناخذ الفواكه في الفطور ديالي، فالفواكه غادي نبدا بهم هما الاولين. اش تنعني هما الاولين؟ غادي ناخذ ديك التميره ديالي هي فواكه، ولا غادي ناخذ ديك الماء ديالي بسم الله، غادي نمشي نصلي صلاتي، ومن بعد ناخذ الفواكه ديالي. ناخذ يا اما فاكهه جو برون سوا لو فروي، دونك سوا جو برون لو فروي سوا جو برون لو jus de fruit sans aucun problème, et après j'attends soit un quart d'heure jusqu'à une demi-heure عاد من بعد ناكل هذاك الشيء اللي بغيت ناكل. هذه هي الاولى. واش مفهومه ولا ما مفهوماش؟ حنا غادي نفهموا علاش. واش مفهومه لحد الان ولا ما مفهوماش؟ عواطف مفهومه ولا ما مفهوماش؟ مفهومه. اوكي. الوغ غادي نفهموا علاش. لان الرسول عليه السلام سبحان الله العظيم انما هو وحي يوحى، كلامه كامل من الوحي، ما تهضرش على والو. غادي نفهموا علاش الرسول عليه السلام في السنه ديالو كان تياخذ الفواكه قبل من الماكله. هذه في السنه ديال الرسول عليه الصلاه والسلام. الا كان غياكل الفواكه غادي ياخذهم قبل من الماكله، لان نفهم واحد القضيه بان الفواكه هي اسرع حاجه تتهضم. سي يعني هي الحاجه اللي سي لي فروي اوكي، سي l'aliment le plus rapide en digestion, c'est celui qui se digère le plus rapidement. Qui dit qu'il se digère le plus rapidement, ça veut dire tout simplement que pour se digérer, il a besoin de moins d'une demi-heure pour être digéré. Ça dépend de la quantité, على حسب الكمية، على حسب يعني الكمية ديال الفواكه اللي غادي ناخذ، على حسب النوعية ديال الفواكه اللي غادي ناخذ. يعني واش فاكهة غير عادية ولا فاكهة مطحونة؟ اوكي. واش غير مطحونة يعني واخد غير الماء ديال الفواكه ولا واخد الفاكهة كاملة؟ فهمتيني؟ Ça dépend du fruit, d'accord? Est-ce que je prends uniquement de l'eau de fruit, ok, ou est-ce que je suis en train de prendre le fruit complet? غادي تاخذ لينا الهضم ديالو، غادي تاخذ الى كثرت حتى نص ساعه. هذا ما نهضرش على واحد شي واحد اللي تيهضر اللي يشرب يطرو جيطرو في الفطور، ما نهضرش على هذا الشيء. نهضر على كاس عادي ديال الفواكه بسم الله، واحد غادي ياخذو، ولا واحد الفاكهه غادي جوج الفواكه غادي ياخذهم بسم الله، فغادي تهضموا دغيا. هاد الفواكه اشنو غادي يجيبوا للذات؟ سؤال كيسيون. سي فروي qu'est-ce qui permet d'apporter au corps? Qu'est-ce qu'ils vont permettre d'apporter au corps? Des vitamines. Des vitamines, des vitaminettes. Des minéraux aussi. Ok, le معادن. Le jus liquide. Le ماء. Ok, le ماء. حاجة أخرى؟ De l'énergie. l'énergie هذيك لو ريزولتا هذيك حتى من بعد ماشي هما اللي تيجيبوا الانرجي. والا كون كان فيهم الانرجي غيضرب فيهم الضوء. D'accord. Ok. Bismillah. Alors. Des nutriments. Les nutriments, on est en train de les dire, pas de problème, sans rentrer dans le détail. En fait, ils vont ramener des glucides, principalement. De sucre rapide. غادي يجيبوا لنا الفيتامينات، غادي يجيبوا لنا المعادن، غادي يجيبوا لنا الماء، فهمتيني؟
وغادي يجيبوا لنا سميتو عند باش الرجيم يعني السكر السريع. السكر لي فركتوز، السكر اللي الذات ما تحتاجش الانسولين باش تستعمله. Le corps n'a pas besoin d'insuline pour l'utiliser. Il peut ramener aussi du gras بحال l'avocat. يقدروا يجيبوا لنا دهنيات بحال l'avocat. اوكي واحد النوع ديال الدهنيات يجيبوا لنا. اوكي غادي الا درت مثلا لي فروي سيك مثلا، اذا درت الكركاع درت اللوز مثلا si je fais les amandes des trucs comme ça, ok, bah là bien sûr c'est les minéraux mais ça peut me ramener aussi du gras, mais les fruits normalement ça ramène pas du gras, il y a pas du gras normalement dans les fruits, c'est très petite, très quantité très petite, يعني دهنيات قليله بزاف متفقين عليها واخا. دونك هذا هو اللي تيجي هاد الفيتامينات وهاد الانزيمات يبقى مغامني اوسي دي زونزيم انزيمات. هاد الانزيمات وهاد الفيتامين الانزيمات الاكثريه هما اللي غادي يساعدوني باش الماكله ديالي غادي تهضم حسن وغادي تقدر تمص حسن. باش ملي تنبدا بالفواكه تنجيب الانزيمات للذات ديالي والذات ديالي تقدر تهضم بطريقه احسن. هذاك الشيء اللي غادي يجي يعني الهضم تيكون متيسر تيكون سهل. اوكي الامتصاص تيكون سهل. طاقه تعطي طاقه علاش؟ لان هنا فاش تكون الانرجي سي لا وجه الانرجي علاش؟ لان تيجي واحد السكر سريع للذات تقدر تستعملو دغيا. اذا فهمنا هذه القضيه حنا نستعملو دونك وتنزيدو السكر السريع فهمتيني وتنزيد الماء. واحسن ماء هو الماء اللي ديال الفواكه. احسن ماء اللي ماء حي وماء نقي وماء اللي ما تنخموش فيه تيان واجي واش كاين فيه شي اوساخ ولا كاين فيه شي معادن ثقيله ولا كاين شي حاجه ما اون سو بوز اوكين كيسيون. احسن ماء هو الماء اللي كاين فيه في الفواكه. علاش؟ لان ديجا الشجره هي نقاته وقاداته باش قدرت خرجت فيه ديك الفواكه. اذا احسن ماء هو الماء اللي تيجيني من الفواكه. Tous les fruits sans exception. Les fruits juteux. Les fruits juteux, plus les fruits juteux, plus bien sûr. Tous les fruits sans exception. Maintenant, غير حاجة وحدة غادي مزيان لأن السؤال تقول لي الأخت نورا تقول لي واش كل شيء الفواكه يعني بدون استثناء. غادي نهضروا الفواكه اللي تنهضروا على الفواكه الطبيعية. أحسن حاجة أن الفواكه تكون يعني يا اما نقول بالعربيه تكون بلديه ولا تكون بيو ولا تكون اورغانيك، يعني فواكه اللي ما يكونش فيها تكون فيها على الاقل كميه ديال البيستيسيد، يعني دوك المواد الكيميائيه المستعمله تكون قليله. قد ما كانت قليله قد ما احسن. اوكي قد ما كانت قليله قد ما احسن. اذا لان ديك الساعه اللي تيلوث ليا الفاكهه ماشي الفاكهه ماشي الشجره اللي تيلوثها، هو داك الشيء اللي تيزيدو بنادم، هو المبيدات، هو كاع داك الوسخ اللي تيزيدو بنادم. C'est ça ce qui pollue le fruit. Le fruit, c'est pas l'arbre. L'arbre, en fait, l'eau qui est extraite par l'arbre, c'est de l'eau pure. D'accord? Parce que de toute façon, dès que le fruit, subhanallah, pour qu'il pousse, parce qu'il a besoin d'eau pure. Il a été déjà nettoyé. Autrement, si c'est de l'eau impure, ben on a déjà l'arbre, il va mourir. Ou l'arbre, il va être malade. يعني إلا كان ديك الماء إلا كان ملوث، الشجرة هي ديجا ما غاديش تحملو، ما غاديش تقدر تدير الفاكهة الأول. إذا الماء اللي تيكون في الفاكهة هو ماء نقي. الملوثات اللي كاينين من بعد هذوك اللي الفوق هذيك حاجة أخرى. من بعد غادي نهضروا إن شاء الله بالديتا إن شاء الله بهذه الفواكه. إذا فهموا غير المبدأ الثاني، أنني إلا بغيت الفواكه وبغيت ناخذ الفواكه ناخذهم فقط من بعد، يعني منين نصلي نجي ناخذ الفواكه. وهنا غادي نجي كلوا واشربوا. العلماء توصلوا لاشنو هي كلوا واشربوا، لان القران ما قالش حاشا لله، حنا غير الفهم ديالنا اللي ما فاهمينش ديال القران. كلوا واشربوا هي كلوا ما تشربون واشربوا ما تاكلون. يعني او فيت الماكله ملي تكون قاصحه تنديرها في فمي، تنبقى نمضغ فيها حتى ترجع سائله. ملي ترجع سائله تجبني ربي بحال تنشربها بشويه عليها. ولا كانت سائله
تنديرها فمي تنبقى نمضغ فيها حتى مع لا ساليف، يعني مع ديك الدفال ديالنا، فهمتي، تتكثر تتكبر، ومن بعد تبدا تشرب فيها بشويه بشويه. علاش؟ لان اكبر مختبر عطانا ربي هو هذا اللسان ديالنا، سبحان الله العظيم. اللسان قد ما بقيت تنمضغ، قد ما بلوس جو سي اون تران دو ماشي دو ماستيكي لا نوريتور، قد ما هو تيقدر يتعرف على المحتويات ديال ديك الماكله، على شنو الفيتامينات، شنو الانزيمات، شنو هما. Donc plus je suis en train de mastiquer, plus ma langue est en train de reconnaître les micronutriments que contient l'aliment. Et à ce moment-là, ديك الساعه هذه المعلومات تتمشي للدماغ، والدماغ تيصيفط للمعده باش يقول المعده شوف اوكي، ها الكميه ديال الانزيمات، ها الكميه، ها هو اش غيجيك وجدي راسك، وتيقول معها هانت وجد راسك. دونك ديك الساعه الذات تترجع واجده حاضره باش تقدر تستقبل هذاك الشيء، الماكله اللي جايه. وديك الساعه الماكله من تجي تتهضم بسرعه، والحمد لله رب العالمين حتى تتمص بسرعه. يعني سو كاسمولا لا ديجيستيون est facilitée parce que la prédigestion a été faite au niveau de la bouche, ça va prendre moins de temps au niveau de l'estomac, et l'assimilation par l'intestin est aussi facilitée parce que tout simplement que les micronutriments, les enzymes sont déjà prêtes et que le corps va en profiter. Est-ce que c'est clair? Est-ce que ce principe est clair? Excuse-moi, c'est Rambert, j'avais une question à te poser. Donc, effectivement, il y a la digestion qui se prépare et l'estomac, en fait, il prépare le suc gastrique. Bien sûr. Il est prévenu par la langue. Oui. Il est prévenu, il n'est pas prévenu directement par la langue. Comme j'ai dit, la langue prévient le corps, le cerveau, et c'est le cerveau qui envoie l'information à l'estomac. À l'estomac. Pour préparer et qui envoie l'information et qui envoie aussi l'information à l'intestin. Et comme حاجه اخرى سبحان الله العظيم سي كو يعني انا سولتني واش المعده واش اللسان اللي تيعلم المعده، قلت لها ودي لا راه المعلومات تمشي من اللسان، تشدها الدماغ، والدماغ هو اللي تيخبر المعده. الحاجه الثانيه اننا منين تنكونوا تنمسكوا تنمضغوا، قد ما تنمضغوا الماكله، ف يعني الذات ديالي تترتاح، الجهاز العصبي ديالي تيرتاح aussi ça a un effet au fait sur notre système nerveux parce que tout simplement علاش؟ لان ملي تناكل بالزربه تناكل بالتوتر، ديك الساعه عندنا واحد في الجهاز العصبي، يعني الجهاز العصبي او لو سيستيم سامباتيك داكور اللي هو ديال التوتر ديال لو ستريس او فيت، هو اللي تيخدم. علاش؟ لان انا متوتر، خاصني ناكل بالزربه، خاصني ندير هذا الشيء اوكي. دونك الجهاز العصبي ديالي ما تيكونش في راحه، اذا المعده ديالي ما تكونش في راحه، المصارن ديالي ما تيكونش في راحه، المعده الجهاز الهضمي تيبغي منين يبغي ياكل، يبغي يكون في راحه كامله تامه. Donc il a besoin d'être dans le repos tranquillement, dans la sérénité. داكشي باش تنصح الا كنتو زربانين، si vous êtes pressé وما عندكمش الوقت باش تاكلوا، ديروا بحال صايمين، شربوا مويه بشويه عليكم وسيروا بحالاتكم، ما عندكمش تكفسوا على راسكم. parce que autrement tout ce que vous êtes en train d'introduire dans l'estomac اللي دخلتو في المعده غادي ياخذ بزاف الوقت باش يتهضم، ومنين غادي يتهضم بزز باش غادي يتهضم، منين غيكمل الهضم ديالو غادي ياخذ، ما غاديش الذات ديالك ما غاديش تستافد منه، لان شي حاجه دخلت بالتوتر، وشي حاجه دخلت بالتوتر تخرج ديريكتومون من المخرج، كما دخلت تخرج الى ما بقاش الوسخ. اذا اللهم il vaut mieux que si vous êtes pressé, si vous êtes stressé, ne mangez pas. الا كان عندكم شي توتر، ولا كان عندكم شي حزن، ولا كنتو غضبانين، ولا شي حاجه من شي نرفازه ولا شي حاجه، بعدوا على الماكله، لان غير غادي تضروا راسكم. يا اما تعطيو الوقت للماكله بسم الله، وايا ما تعطيوهاش الوقت اللهم اني صائم وبسم الله ويا رب العالمين وخليكم طرونكيل، ما كاين حتى مشكل. هذه هي الاولى في هذه القضيه، لان بعض المرات الانسان من غير رمضان يقول لك فيا الجوع. انا خاصني ولا بد ناكل باش نعمر كرشي. وفات منين الواحد يكون متوتر، كون لي بيرسون ستريسي،
لو كور دات ما تبقاش تفرق ما بين الجوع والعطش. En fait, quand le corps est stressé, le corps ne fait plus la différence entre la soif et la faim. ومع احنا سبحان الله العظيم والاكثريه الجوع ما تنحسوش به، العطش ما تحسوش به، تحسوا بالجوع. ملي تنقول المعده تقول لك راه خاصني نشرب، خاصني ناكل. هو العكس، الا حسيتوا بالجوع شربوا شويه ديال الماء غير يكون دافي وغادي تشوفوا. هذا هو العباره، هذا هو باش تعرفوا واش فيكم الجوع ولا ما فيكمش الجوع. لانك من تشرب الماء quand on boit de l'eau tiède voire chaude, ok, automatiquement si on a soif, la soif elle part et à ce moment-là on n'a plus besoin de manger. Et si j'ai encore besoin de manger, ben à ce moment-là je passe à la nourriture. Ben, ça c'était juste une parenthèse. Donc فهمنا اليوم اول حاجه بان الفطور ديالي c'est-à-dire dans l'organisation de la rupture du jeûne, c'est que le temps, c'est pas le temps qui est important, mais c'est plutôt la digestion, comment mâcher la nourriture. Nous avons compris aussi qu'il y avait besoin de toute façon dans les règles telles qu'elles étaient prophétiques. Florian, une question? Oui, non, c'est pas une question. En fait, il y a Fatem Zahra qui veut rentrer, elle n'arrive plus à rentrer. Ok, bismillah. Ça fait, c'est bon. Voilà. Barakallahu fik. Bifik baraka. Ok. Donc, est-ce qu'il y avait deux? Je pense qu'il y avait deux personnes. Voilà. Donc, on a compris que selon Sunna, au fait prophétique, il y a Rasul alayhi salam, بأن تنقسموا الصيام، تمشيو نصليو وترجعوا. وهذه علاش؟ باش حتى الذات ديالنا بشويه علينا تنقدروا نمشيو نعطيو للنفس ديالنا الذات ديالها، تمشيو نعطيوها الغذاء الروحاني، الروح. لأن الصلاة راه غذاء، الصلاة قراءة القرآن راه غذاء للروح. تمشيو في ديك العلاقة وسي حتى ملي تمشي نصلي ماشي أنا زربان، تمشي نصلي وناخذ الوقت باش نصلي. علاش ناخذ الوقت باش نصلي؟ باش حتى الجهاز العصبي ديالي تتكالما يتكالما. وفات ديك الساعه تنكون تنعمل بالايه القرانيه الا بذكر الله تطمئن القلوب. وديك الساعه كون جو سوي سيغان تكون مطمئن، تمشي للطابله تمشي ناكل وانا مطمئن. ومن تمشي للطابله وانا مطمئن داكوغ تنقدر نبرك وانا عادي بشويه عليا وتناخذ الوقت ديالي. الا بغيت ناخذ داك العصير فبسم الله. والعصير من السنه الواحد اللي يقدر، ولا الفاكهه من السنه احسن حاجه انا ناخذ ديك الفاكهه ديالي ولا ناخذ داك العصير ديالي، جو برون لو فروي ولا جو برون داك العصير، نتسنى واحد ربع ساعه بسم الله عليا، يعني انا بارك مع الاهل ديالي وغادي ناكل بشويه عليا على راس عين. وديك الساعه غادي نشوف اجي واش مازال نحتاج ناكل ولا ما محتاج ناكل. علاش؟ لان المهم اشنو هو، وهذا هو اللي غادي نهضروا عليه المره الجايه باذن الله. لماذا ناكل؟ علاش تناكل؟ هذا هو الموضوع ديال يعني في التتمه ان شاء الله باذن الله ديال المره الجايه. والمره الجايه ديال باذن الله يا رب العالمين كلها باش نديروا ساعه باذن الله باش ما نطولوش بزاف، حيت دابا طولنا. مي باش المره الجايه ان شاء الله غادي نهضروا. هضرنا دابا على النظام، على كيفاش ننظموا الغذاء، كيفاش نديروا الفطور ديالنا. اوكي، حاولوا هذه الطريقه ديال على الاقل بشويه من هنا رمضان. حاولوا بان الفواكه ديالكم الا بغيتوا تاكلوا الفواكه بداو تاخذهم قبل من الماكله، هذه الاولى. بغيتوا تشربوا باش نكونوا عمليين، باش او موان باش نستافدوا. اوكي، الا بغيتوا تشربوا قبل من الماكله. بغيتوا قلنا بان احسن ما هو الماء ديال الفواكه. اذا الا شربت الماء مع الفواكه لاباس عليا الحمد لله بسم الله. اوكي، اذا نبدا نولف على الاقل في هاد اليومين اللي قبل من رمضان، من على الاقل قبل من الفطور ديالي ولا قبل من العشاء ديالي مثلا. ولكن يعني كنت ندير جون انتيغناتيف تناكل جوج ماكلات في النهار بحال في رمضان مثلا. اوكي، فغادي من على الاقل نبدا بالفواكه. الديسير هو الاول، الفواكه هو الاول، ونتسنى واحد ربع ساعه نص ساعه عاد
ندوز للماكله اخرى وتقول لنا ديك الساعه ان شاء الله باذن الله نكملوا ان شاء الله باذن الله الموضوع في المره الجايه ان شاء الله باش نفهموا باش نعرفوا pour savoir tout simplement pourquoi on mange. Et à ce moment-là on dira quelle est la quantité que je dois manger. غادي نعرفوا المره الجايه ان شاء الله باذن الله علاش تناكل، علاش تصلح هذه الماكله، وشنو هي الكميه اللي نحتاج ناكل بها، شنو هي الكميه اللي وصل بها الرسول عليه الصلاه والسلام، شنو الكميه اللي توصلوا بها حتى للنيوتريسيونيست من بعد منه. غادي نشوفوا بان الرسول عليه الصلاه والسلام وصلنا بواحد الكميه اللي سبحان الله العظيم تنفع لكل شيء باذن الله، السيد اللي صحيح السيد اللي مريض، وغادي نشوفوا بشويه. اذا المره الجايه ان شاء الله باذن الله غادي نهضروا على، اليوم هضرنا على النظام ديال الماكله، كيفاش غادي نقطع الصيام، كيفاش نقطع الصيام. المره الجايه غادي هضرنا على كيفاش غادي يبدا الماكله. المره الجايه ان شاء الله باذن الله غادي نهضروا على الكميه ديال الاكل باش نصحوا بعض المفاهيم اللي في غالب الاحيان عندنا مفاهيم غلطه. اوكي دونك غادي نرجع للاخت غير بعض التصحيحات بالنسبه للفاصون. احنا ما غاديش ندوزو الصيام باذن الله. احنا الهدف ان شاء الله بان اول نهار في رمضان باذن الله، اول صيام غادي يكون عندكم، يعني غادي تكون انتم ما شاء الله باذن الله غادي هذاك الشيء اللي نهضروا عليه غادي تحطوه يعني في الواقع باذن الله. غادي يكون عندكم المبادئ اللي تخدموا بهم، المبادئ les principes, vous aurez les principes pour pouvoir tout simplement prendre c'est-à-dire se nourrir de façon équilibrée, de façon saine et équilibrée inchallah باذن الله، واللي توافق حتى واللي تحافظ حتى على داك الصيام اللي تنديروه ان شاء الله باذن الله pour profiter tout simplement de l'aspect à la fois psychologique, du bénéfice psychologique, des bénéfices spirituels et des bénéfices physiques qui sont autour du jeûne ديال الصيام باذن الله رب العالمين. Est-ce que vous avez des questions que vous voulez poser? Bismillah. Est-ce que vous avez des questions? مرحبا. عافاك دكتور، أنا فاطمة زهرة. فاطمة زهرة ربيع ماشي دكتور. بسم الله. سي ربيع. عافاك الله يعطيك الستر. أنا بالنسبة لي دروكا في لي جوغ العاديين كناخذ داك لو جو اللي قلت لك، يا إما كيكون بالرمان هو الأول ولا كيكون بداك الشيء لي فيغ بحال المعدنوس والباربا والتفاحات. كندير هاد لو جو. واش نقدر ندير هاد لو جو واخا جوجون زعما نقدر ناخذ ديك ميها وطميره وداك الشيء عاد ناخذو؟ الا كنا تنهضروا على الصيام نفس الحاجه، يعني انك مزيان، يعني انك نقص الصيام نفس حنا تهضروا على الصيام هو نفس الحاجه، فهمتيني؟ يعني انك تفطري تاكلي مثلا ديك تفرقي الصيام مثلا بواحد التميره ولا بشويه ديال الماء، فهمتيني؟ تمشي تصلي ترجعي تاخذي هذا العصير ديالك فوالا، وديك الساعه ومن بعد العصير ديالك تستنى واحد ربع ساعه، فهمتيني؟ تكون بركه مع الاهل ديالك وهذاك الشيء، تستنى واحد ربع ساعه بسم الله عليك يا رب العالمين، فهمتيني؟ وديك الساعه تدوزي الماكله الاخرى اللي بغيتي تزيدي الماكله الاخرى، فهمتي؟ Merci docteur. Merci Sarah. La question était tout simplement que c'est-à-dire que actuellement elle prend pour le petit déjeuner, elle prend des jus, elle prend un jus, parfois des jus de fruits, parfois des jus mélange fruits et légumes. Et la question c'est est-ce qu'en période de jeûne aussi, selon sa compréhension, selon ce qu'on a dit ce soir, est-ce qu'elle peut prendre le jus, juste après sa prière? Et donc j'ai dit que oui, nous sommes pleinement dedans, on est en train de parler de ça. Oui, c'est que elle peut tout simplement prendre, c'est-à-dire rompre le jeûne d'abord et après faire sa prière et après prendre son jus comme ce qu'elle a l'habitude de faire, à condition après de rester un quart d'heure à une demi-heure en fonction de la quantité de ce qu'elle a pris comme jus, ok, avant d'entamer autre chose. D'autres questions? ما نقولولكش دكتور alors que حنا en Algérie naturopathe c'est un docteur. Je voudrais vous demander pour الماء، قلت لنا كاين 5 الرسول صلى الله عليه وسلم منع علينا 5 ماشي منع غير ما نصحناش، يعني تقول لنا 5 بلايص ما ناخذوش فيهم الماء. 5 بلايص الخامسه ما عطيتهالناش. لا قلت بعد الاستحمام. الاستحمام انا فوالا après la douche. Voilà. Après le bain.
يعطيك الصحة ربي يحفظك. مرحبا لالا، مرحبا لالا نصير. لالا عواطف. نعم. بالي شنو كاين شي سؤال؟ الحوايج باينين؟ لا بهاد الساعة عرفت كل شيء الحمد لله. بالي غتقولي غتفطرني غير بوحدي هذه المره هذا العام. حتى واحد ما يبقى معايا في الطابله هذا العام. لا كاينه نبيله، كاينه نبيله غتفطر معاك. نبيله غادي تفطر معاك، وخويا شاكيب حتى هو الراجل حتى هو غادي يفطر معاك، وراجل راجل نبيله حتى هو ان شاء الله باذن الله. غادي غير الطابله باذن الله. سي فري كو باذن الله الطابله غادي تكون رخص، وغادي تقام عليكم رخص، وغادي نكونوا قل من الاسراف من هذيك العمليات اللي تنديروا من قبل. وتكون انت مفيده للذات. يرحم والديك. فهمتيني هذاك لان تنعمروا الطابله، وفيت اون غومبلي لا طابله، تنعمروا الطابله، تنخسروا الفلوس. المراه تدوز النهار ديالها في لا كوزين. لي فام سون elles passent toute la journée à la cuisine à préparer et après elle doit faire vite parce que de toute façon elle doit rapidement ranger. Ah vas-y, je dois ranger. Et au final, elle ne peut, la femme musulmane, la femme arabe, ok, arabo-musulmane, souvent, pendant le ramadan, pendant la journée, elle est fatiguée, elle est en train de se fatiguer. À la rupture du jeûne, elle est pressée parce qu'elle doit servir les autres. Et à la fin du jeûne, elle est pressée parce qu'elle doit nettoyer même pas pour aller l'Isha, parce que, attention, il y a le dîner qu'il faut préparer encore. Vas-y que je prépare encore le dîner, et vas-y, trucs comme ça, et tout ça. Et à la fin du ramadan, la femme, elle sort complètement épuisée, complètement fatiguée, et le mari, il a pris du poids, les enfants ont pris du poids, et ils sont en train de demander, maman, pourquoi tu prends du poids toi aussi? Voilà. الله يغفر لنا يا رب العالمين. احنا رجال الله يغفر لنا، ولكن انتم اللي دسرتونا حتى حنا، انتم اللي ربيتونا ودسرتونا. الله يغفر لكم انتم. Oui, c'est vrai. Dites-moi. Alors, est-ce qu'il y a d'autres questions? Est-ce qu'il y a des choses? السلام عليكم سي ربيع. وعليكم السلام ورحمة الله وبركاته. شكون اللي معنا؟ نبيلة. مرحبا لالا نبيلة. ذكرتك لالا نبيلة. مرحبا. نعم. دابا إذا الحريرة هاد رمضان ما جربوهاش كاع في خطرة. شوف باقي ما وصلناش للحريرة. دابا خلينا في الحريرة ديالنا ديال دابا بعدك. باقي ما وصلناش للحريرة. منين غنوصل للحريرة ديال بالصحيح نربي. لكن الحريرة سي ربيع راه ضروري في الطبلة. ضروري. يعني هاد الشيء هذاك ملي قلتي لينا انت حنا راه ما كنديروش. يعني هاد التصويره انت اللي عندك اللي عندك عندنا دابا كنشوفو في التليفون. يعني هاد الشيء وزايد يعني زايد. لا نبيله شي هاد التصويره ان شاء الله باذن الله المره الجايه غادي نحط نفس التصويره ياك، وغادي نحط معاهم واحد الجمله: هذا ما لم يجب ان يكون يوم في رمضان. والله العظيم السي ربيع كيكون هادشي الشيء اللي غادي نكتب. ما تخافيش. بيضات ناقصك فتان ناقصك الماء. هي ولا نبيله تدوز نهارها في الكوزينه. والله عيش لا. ومن بعد الكوزينه خاصها تمشي هي ولا عواطف عاوتاني الكوزينه. هذاك الشيء اللي كاين والله العظيم. ايوا خير ان شاء الله باذن الله. انا نتعلموا ان شاء الله باذن الله. Excusez-moi pour la harira, c'est bon la harira في رمضان. Je veux dire si on en boit. غادي نجاوب دغيا. Je vais répondre rapidement à la question de la soupe marocaine. D'accord? Oui. Elle est bien faite. دابا نوقفوا يرحم والديك. اوكي؟ Oui. الحريرة في رمضان يمكنها تشرب. داكور؟ الاخت ناصر الله يذكرها بالخير قبل عطات واحد une des conditions par exemple c'est que premièrement déjà اننا ما نستعملوش فيها المواد يعني اللي ما عرفاش، يعني المواد اللي غير الشريعه ديال الحك. يعني مطيشه الحك نزيد فيها مطيشه ديال الحك، ونزيد فيها الدقيق، ونزيد فيها يعني نزيد فيها son. C'est-à-dire au fait c'est-à-dire sans, je peux utiliser à condition déjà que j'utilise pas les aliments industriels. Je suis d'accord, oui. هي الاولى اوكي. كو ما نديرش فيها باغ اكزومبل الخرقوم ديك الرومي.
D'accord. C'est quoi le Par exemple, curcuma? alors c'est du curcuma, c'est le curcuma, mais c'est le curcuma du pays. En fait, c'est le truc qu'on achète au magasin et qui donne, c'est plus un colorant que vraiment un. Et d'accord. D'accord. C'est que على الأقل مزيانة, mais que à condition معاها يعني يكون قبل منها يكون كان شي عصير، يكون شي حاجه كي الكالين، يعني يكون شي حاجه اللي قاعديه، يعني لان الحريره فيها الحموضيه بزاف. الحريره راه فيها الحموضيه بزاف، راه حامضه بزاف، نفهموها. راه تطلع الحموضيه ديال الذات. الحريره راه بالنسبه للهضم راه تاخذ الوقت باش تهضم، ça prend du temps pour la digestion. فهمتيني؟ اذا الحريره الا كنت غادي نشرب واحد الكميه صغيره، فهمتيني، وحداها واخد يا اما واحد السلطه ولا واخد واحد العصير ولا واحد من قبل منها وداك الشيء، فهمتيني؟ فبسم الله. علاش؟ باش يبقى عندنا هادشي غنهضروا عليه من بعد ان شاء الله. داكشي باش قلت ما نهضرش عليه دابا، غنهضروا عليه من قبل، لان ملي غادي نهضروا على الماكله الحامضيه، يعني كيفاش خاصها تكون الماكله بالنسبه للحامضيه والماكله القاعديه، كيفاش نشوف الماكله اللي تكون متوازنه، كيفاش نوازن ما بين الحموضه وما بين القاعديه باش تكون ديك الساعه ديك الماكله نستافد بها. دكتور السلام عليكم. شكون اللي معنا؟ فاطمه زهره مراكش. لا فاطمه زهره، نعم. لا بالنسبه سي فو بيرميتي على الحريره، واش نقدر نعطيها لكم في الواتساب؟ انا كندير واحد الحريره مي كنديرها بالخميره بلديه سو مطيشه، ما كايناش مطيشه، وكنديرها بالخضار. بارطاجيها معكم الا كاينين دي غوسيت. بسم الله يا رب العالمين. وديك الساعه حريره صحيه ما فيهاش كاع لي زاسيدي، ما كاينش فيها مطيشه، ما كاينش فيها كاع. الحمد لله. فبسم الله يا رب بارطاجيها معكم ان شاء الله. بارطاجي معنا ان شاء الله في الواتساب ديالك. واخا ميرسي بيان. مرحبا، بارك الله فيك. لا الله يجزيك كل خير. Voilà, donc là vous aurez la soupe de Marrakech sans tomate. Alhamdulillah rabbil alamin. انت لا نبيله شمالين، او فات نبيله عواطف من الشمال. هاتم من ازياء مراكش اوريكم ديروا الحريره بلا مطيشه ان شاء الله. يلا وي صوم مطيشه. صوم مطيشه اخر. لا كتجي جديده ماشي زعما كاين الفرق بينها وبين اللي فيها مطيشه. تا هما عندهم ماكله زينه تبارك الله. ما تعرفيش غيوريك كيفاش طيبين اللحم. انا ماشي هذه لا ميثود نتاع هذه لا ميثود ماشي نتاع مراكش، هذه نتاع الحريره. هذه غير لا ميثود اللي انا بقيت كنديرها. ما شاء الله تبارك الله. الصحيه ما شاء الله تبارك الله. فغادي تكون عندكم هذه الوصفه ان شاء الله الصحيه من طرف الاخت، من طرف سيده فاطمه زهراء الله يرحمها. بارك الله فيك. الله يجزاك. دونك بسم الله يلا باش نكملوا ان شاء الله هذا الاجتماع يا رب العالمين. كاين شي سؤال اخر باقي؟ من فضلك. بسم الله. نعم لا ناصره. بسم الله. لي زيبيس انا نستعمل بزاف لي زيبيس. اسكو تنوصلوا لي زيبيس بسم الله على الراس والعين بالصحه والراحه. لي زيبيس داكوغ بالصحه والراحه. لي زيبيس بالصحه والراحه. غادي نشوفوا من بعد. انا كما قلت لك اودي غير لي زيبيس ا كونديسيون كي سوا دي زيبيس، فهمتيني، اللي دون تو كوني لوريجين اي دون اللي تعرفي منين جايين. يعني هما الاعشاب، يعني الاعشاب اللي تستعمل، يعني العشوب اللي تنقولوا مثلا، او التوابل، او اللي تنديروا في الماكله. فالاصل هو غير نعرف منين جايين، ماشي نبدا نشري هذوك العشوب ولا هذاك الشيء اللي تنشري ديال اللي باش ندير التوابل اللي تندير في الماكله. ماشي ما يكونوش غير مصنعين، ما يكونش مثلا يعني غادي ديك السوبر مارشي وخاص نحضي معاهم واش دوك التوابل واش فريمون ديال واش مزيانين ولا كي يعني كي ديال الجوده ديالهم مهمه، فهمتيني؟ واخا. Donc c'est juste par rapport aux épices, c'est le plus important, c'est la qualité des épices et que je connaisse l'origine des épices et que je me retrouve pas à prendre des épices, ok, donc dont je connais pas l'origine et qui vont faire plus mal que du bien. صح. وكيفاش نعرف الجين؟ انا كي نروح عند مول الحشب يقول اعطيني كرويه كمون، وين نعرف لوريجين؟
نو مي تتعرفي نقي، تتعرفي راه طبيعي، تتعرفي تخي كم صافي، فهمتي شنو نقول لك؟ فوالا يعني ماشي يعني كاين ما بين واحد الكرويه كلشي قدام عينيك، ولا تيطحن قدام عينيك، ولا شي حاجه وفاتي لون تخان دو مودغ لي شوز ديفون تي يو. كاين فرق مع شي واحد اللي تمشي عنده اللي يديروا في خنيشه ديال الميكا وداك الشيء وتيقول لك هات شري. فهمتيني؟ يعطيك الصحة، شكرا الله لك. وي سير متفقه معك في هذا الشيء كتقول. بحق حنا كنشرو جوستومون ما كنشروش مطحون، ولكن باش كنعرفوا لوريجين كو سوا بلي زيبيس ولا حتى بلي فخوي، حتى الفواكه باش نعرفوا طبيعي. كنشرو التفاح باغ اكزومبل، كنشرو الفراز ما كنعرفوش طبيعي ولا ما طبيعيش، ولا فيه لي بيستيسيد ونا بو سافوار، ولكن ما كنعرفوش. عاوتاني الله يرحم والديكم، بارك الله فيكم، نفرقوا ما بين جوج الحوايج. داكوغ ان احسن حاجه اللي بغيتي تعرف شنو هي، بالنسبه نقول لك بالنسبه للفواكه وبالنسبه للخضر. داكوغ بالنسبه للفواكه وبالنسبه للخضر، الا بغيتي si tu veux éviter au fait, si tu veux éviter les pollutions, si tu veux éviter tous les restes, ok. تعلموا اول حاجه ديجا، وهذه غادي نشوفوها، بان تبداو تاخذوا الفواكه والخضر ديال لا ريجيون ديالكم، ديال المنطقه اللي ساكنين فيها. الحاجه الثانيه الفواكه والخضر ديال لا سيزون، ديال الوقت ديالها، يعني ديال الربيع هي ديال الربيع، ديال البرد هي ديال الصيف هي ديال الصيف، ديال الخريف هي الخريف. فهمتيني؟ ما مشيش ناخذ واحد الفواكه، ما مشيش ناخذ الى غير نتفادى مثلا واحد الفاكهه اللي باش توصل ليا خاصها ضربات 4000 كيلومتر باش توصل ليا، نتركبات فيها الشمس. فهمتيني؟ ولا اجي غادي نمشي ناخذ واحد الفواكه، ناخذ واحد الفواكه، فهمتيني؟ اللي تلقاها في المارشي، اللي اجي هذه راه جايه من بوليفيا، هذه راه جايه من اسرائيل، هذه راه بعد منين جايه، هذه راه بعد منين جايه، هذه بعد منين جايه. مثلا حنا سا سي ان كا اللي عندنا في اوروبا. على الاقل ان الواحد اللي بغى يشري فريمون، الا عنده، فهمتيني، وبغى يحضي مع راسو، هو انه يشوف اول حاجه يمشي يشري عند الفلاحه، ما يمشيش للسوق. يعني هادشي تنقول لك اللي يمكن ليه، اوكي. يعني كيفاش لاغريكولتور ديريكتومون يمشي عند لافير، يمشي عند كوم سا. في المغرب تتمشي للبحيره، في المغرب مثلا بلاصه انا ما نمشي، انا مثلا الناس ديال مراكش، بلاصه ما نمشي لمراكش انا تنعرف بان كاين ديك الدوار اللي كاين خارج على المدينه، تمشي للدوار تمشي داك الدوار ديال نهار الخميس مثلا، تمشي مع الصباح تيبان لي مول الخيزو، ما تمشيش نقلب جو فوا quelqu'un qui vend les carottes, je vais pas aller chercher celui qui les belles carottes et tout, non, je vais aller voir ben tiens هذيك اللي celui qui a une petite quantité qui est en train de vendre juste les choses qui sont à lui. وقيلا غادي يلقى عنده غير des petites carottes qui ont mine de rien, il y a encore de la terre dedans, il y a encore des trucs comme ça, il y a juste un peu de pommes, des petites pommes, des petites comme ça. Voilà, c'est ça. Il y a un effort à faire aussi de ce côté-là. Maintenant, si moi je veux me nourrir avec des belles choses, une pomme, une grosse pomme, ok, je veux de la banane toute l'année, je veux de la fraise toute l'année, je veux du pamplemousse, je ne sais pas des fruits asiatiques et je ne sais pas quoi. Eh ben là, à ce moment-là, je ne commence pas à me poser la question. Et je ne commence pas à me dire, ben oui, c'est quoi l'origine? Ou bien simplement que je vais dans le supermarché, Marjane, et je vais trouver, oui, parce que Marjane, ou parce que simplement que même marché Crio, tout ça pour le marché du gros, voilà, au Maroc, par exemple, que je vais chercher tout comme ça, ben, si je vais au marché du gros, ben, je sais de toute façon que là, je vais chez ces gens-là qui sont en train, qui ont des grandes exploitations, mais qui certainement, ils vont pouvoir fabriquer des trucs comme ça. Sinon, ben, ça, c'est que je vais commencer à manger local. Et je vais commencer à manger aussi en fonction de la saison. C'est le conseil qui est donné. C'est le conseil qui est donné même par Rasul alayhi salam. C'est qu'on mange local, manger local et manger en fonction de la saison. Vous allez me dire, oui, mais pendant l'hiver, il n'y a rien à manger, on ne va pas trouver beaucoup de choses à manger. Oui, parce que pendant l'hiver, il n'y a pas beaucoup de fruits, il n'y a pas beaucoup de légumes. C'est simple. Vous allez prendre ce qui existe pendant l'hiver et vous allez voir, et vous serez beaucoup mieux.
On n'a pas vu ça. Voilà. D'accord, et vous n'aurez pas besoin. À ce moment-là, on va sortir de ce truc de pesticides, de ce truc comme ça et tout, et je ne connais pas l'origine. Et je ne connais pas l'origine, oui, parce que moi, je veux tout simplement, je veux aller dans la grande industrie alimentaire, je veux aller comme ça dans les trucs qui coûtent moins cher, qui coûtent, à ce moment-là, je ne vais pas regarder la qualité, hein, parce qu'eux, ils sont en train de fournir la quantité. Mais maintenant, c'est pour ça que j'ai dit que quand on va parler la prochaine fois, on va parler de la qualité de ce qu'on va manger. Et entre autres, on va aborder ce sujet بإذن parce que c'est un sujet qui est très important. لأن المشكل حاليا اش هو المشكل حاليا علاش عندنا المشكل ديال الخضره والكلمه علاش لأن المشكل ما تنعرفوش علاش غادي ناكل يعني خاصني نعمر عينيا خاصني نعمر الطابله خاصني نعمر ومنين تنعمر اوكي خاصني تنعمر على حساب جيبي منين تنعمر على حساب جيبي ما عنديش بزاف الفلوس اذا شنو خاصني ندير خاصني نمشي نشري غير داك الشيء رخيص نجيب 5 كيلو ديال هذا و10 كيلو ديال هذا و10 20 كيلو ديال هذا وخمسه الوغ كو واقيلا غادي نمشي نجيب غير كيلو من هذه وكيلو من هذا ونص كيلو من هذا واربعه حبات من هذا اوكي وغادي ناكل ماكله اللي غادي تجيب لي القيمه اكثر من ديك المصيبه الاخرى اللي مشيت غير تنصرف وتنخسر فلوسي وغير تنخسر فلوس على والو دونك هادو من الاشياء اللي غنهضروا عليهم ان شاء الله الاسبوع يعني ماشي الاسبوع القادم ان شاء الله الحصه القادمه ان شاء الله باذن الله. Excuse-moi, c'est Rabih. Je voulais faire juste une remarque par rapport aux anciens. Je sais que ma mère, la rahmaha, bon, quand elle parlait de son enfance au Maroc, il y a beaucoup de personnes qui vivent au Maroc. الأخت عيادة تهضر على الأم ديالها تهضر على بالنسبة للناس القدام وتهضر على أمها الله يرحمها. La rahmaha. Donc, elle me parlait beaucoup de justement des légumes et des fruits de saison. Donc elle savait très bien. تهضر لي على هادشي اللي تهضروا عليه يعني هادشي كان قديم عند الناس القدام المغاربه وحنا نتفق معها نعم كملي وي elle connaissait les périodes de الوقت فوالا كانت تعرف الفواكه تعرف شنو الوقت ديالهم والخضره شنو الوقت ديالها دونك كنت تمشي تاكل على حسب الوقت على حسب الحاجه بوقتها. Et elle m'expliquait qu'ils mangeaient ce qu'ils avaient besoin à ce moment-là. Voilà, وكانت تشرح ليها بان كانوا تياكلوا اللي تيحتاجوا به. هذه غادي نشوفوا هادشي ان شاء الله تدخل ان شاء الله ça va être complété pour la prochaine fois ان شاء الله باذن الله. Voilà, c'était la remarque. Donc on va essayer juste de rester dans le sujet. Oui, mais de toute façon, regarde Aïada, même en France, حتى في فرنسا ولا في اسبانيا يعني هنا في اوروبا لا مود ماشي لا مود حاليا الناس ديال التغذيه اشنو تيقول لك اودي كول على حسب المنطقه ديالك وكول على حسب الوقت كل حاجه بوقتها يعني الصحه راه ديال الاكله الصحيه راه ماشي الماكله الصحيه راه ماشي اوكي ماشي غادي نبدا ناكل شي حاجه اللي ماشي في وقتها. Et en France on revient à ça. فرنسا ترجعوا لهذا الشيء في اسبانيا حتى هي ترجعوا لهذا الشيء وكل شيء راه لان هذا لان الانسانيه دازت واحد الوقت اللي خسرات مي بون الحمد لله يا رب العالمين الله يهدينا يا رب العالمين. امين نكملوا بسم الله. واش كاين شي سؤال باذن الله؟ السلام عليكم دكتور عافاك. بسم الله نعم. بالنسبه للافمون عافاك في رمضان كيفاش نديروا ليه؟ اشنو هو؟ تاع لو لافمون اللي كنديرو نتاع لو كولون اين وقيته غادي نقدروا نديروه بحال في رمضان؟ لو لافمون الشريف ديريه لو سوار يعني تهضر على الغسيل ديال الامعاء. واحد السؤال اخر هذا ديال الامعاء ديال المعي الغليظ يعني تنغسلوه من المخرج او ما يسمى بالحقنه الشرجيه. فالحقنه الشرجيه ان شاء الله باذن الله لو خير هذا الموضوع باذن الله ففي رمضان تدار بالليل يعني تدار بالليل ابخي الفطور يعني من بعد الفطور يعني تخلي راسك تهضمي شويه يعني حتى تقربي العشاء وديك الساعه تبغي منين يعني تبغي تنعسي واحد ساعه قبل ما تنعسي وديك الساعه تمشي دير على حسب معيشه نعسي فهمتيني تدار بالليل. Ça veut dire l'hydrologie du côlon, c'est ça je pas l'hydrothérapie du côlon ou l'irrigation du côlon, on fait le lavement du côlon. Parce qu'on fait des lavements du côlon, il y a des gens qui font des lavements du côlon pour différentes thérapies et c'est quelque chose qui est fortement recommandé, très intéressant. Et en fait, elle posait la question, c'est pas tous les jours. Bon, il y a un rythme, il y a en fonction de qu'est-ce qu'on fait, en fonction de sa maladie, en fonction de plein de choses. D'accord? Non, mais c'est juste pour répondre. Même si c'est hors sujet, j'ai répondu à la question. Voilà. D'accord. Merci. وخلال
مرحبا. سؤال؟ كاين شي سؤال؟ بسم الله ولا نجمعوا نكملوا؟ يلا بسم الله والصلاة والسلام على رسول الله. سبحان الله وبحمده استغفر الله واتوب اليه. سبحان الله وبحمده استغفر الله واتوب اليه. اشهد ان لا اله الا الله استغفر الله واتوب اليه. اعوذ بالله من الشيطان الرجيم. والعصر. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. استودعكم الله الذي لا تضيع ودائعه يا رب العالمين. إلى حتى المرة الجاية إن شاء الله بإذن الله. ونكملوا إن شاء الله الكلام للكلام يعني تتم إن شاء الله المرة الجاية بإذن الله. غادي نديروا في الاجتماع غادي نديروا فيه ساعة بإذن الله. يعني غادي نديروا لاتولي ان شاء الله. غادي نهضروا غادي نديروا فيه ساعه باذن الله. لان باش كل خطره الاجتماعات نديروا فيه ساعه ان شاء الله باذن الله. اوكي غادي نحاولوا ما نتزوجوش قبل الفطور السرابي يا رب العالمين. هذيك في رمضان احنا باقي ما وصلناش رمضان. في رمضان ان شاء الله باذن الله غادي يكون قبل الفطور باذن الله. واخا ان شاء الله غادي يكون قبل الفطور. هاد الايامات في غالب الاحيان غادي يكون بحال الساعه جويه 8 ونص حتى يوصلنا رمضان. حتى ليله رمضان ديك الساعه راه يعني ليله رمضان ان شاء الله باذن الله راه غادي يكون ديك الساعه في التوقيت ديال رمضان باذن الله. لان غادي يكون نبداو التراويح فديك الساعه راه غادي نكونوا تنديروا غير بالنهار باذن الله. واخا يلا السلام عليكم ورحمه الله وبركاته. مبروك وجزاكم على خير. السلام عليكم. Très bonne soirée à vous tous. السلام عليكم جماعة. السلام عليكم كلكم. السلام عليكم.